ብታዓም ጽባቀለ ናፋስ መራ ታንክ ዩ ቨሪ ማች ግርም አለ ግርም በሩ ሼር ካበሉ ያኹም ሶፋር ብዙሕ ሓሳብ ኣሸሪርኩም ኣለኹም ግን ሼር ካበሉ እዚ ዓወት ኮይ ዘይረ ዓወት እኒኦ ዘይረ ዓወት እኒኦ ሼር በሉ ኩሉ ካልእ ትግራዋይ ብስሩ ትግራዋይ ብስሩ ኩሉ ካ ሼር በሉ ብስሩ ዘይና ዓወት እኒኦ ሰራዊትና ለነፍንፎ እዩ እኒኦ ለነፍንፎ ለሸራዊት ሻዕብያ ብሽሩ ብስሩ ይቐርዶ እዩ እኒኦ በቃ ስራ ዜና ዓወት እዩ እኒኦ ለተቐደደ እዩ ብስሩ የተቀደደ ብስሩ እግሪ ኣውጭኒ እዩ ብስሩ ሓደ ክፍላ ጦር ክፍላተ ሰራዊት ክፍለ ሰራዊት ከምኡ እዮም ክፍለ ሰራዊት ኣይብልዎን እዮም ሰብ ላይ ሻዕብያ ኣርባዕተ ክፍላተ ሰራዊት ላይ ኣብይ ኣባገነን ብስሩ ላይ ኣብይ ኣባገነን ሰራዊት ሸሞንተ ክፍላተ ሰራዊት ላይ ኣምሓራ ፍሉይ ሓይሊ እኒኦ ብስሩ ምስ ምልሽ ተደኺሚ በቃ ተደምሲሱ እዩ ብስሩ ጅግና ሓይልታት ምክልኻል ላይ ትግራይ ብስሩ በዚ ብስሩ ከምዝልፀገበ ፈረስ እዩ እኒኦ በቃ ኣዲስ ኣበባ ክኣቲ እየ ብስሩ ላበለ የነፍንፍ እዩ እኒኦ ዓወትና ብስሩ ኮ እዩ ምትሓዚ ተተሳኢንዎ በቃ ብስሩ የለን ሸሞንተ ቢኤም ኣርባዕተ ላይ ተተኳሲ ናይ 800 ኪሎ ሜትር ተተኳሲ ሓሙሽተ ቀጭ ሕርሙ ብስሩ ብስሩ ሓሙሽተ ቀጭ ሕርሙ ዓይኒ ብስሩ ንበይኑ ዝሃርም እዚ ንብስሩ ንበይኑ ሃርም ወርቂ ለነወ ስኒ ንስሩ ንበይኑ ዝሃርም ለጉርፍ እኒኦ ተማሽሱ ተማሪኹ እኒኦ ተማሪኹ ንስሩ ካላሽንኮፍ ካላሽንኮፍ ንስሩ ሻዕብያ ዝሓዘሉ ጨበጦ እኒኦ ተማሪኹ እኒኦ ንስሩ ተማሪኹ ዜና ዓወት እዩ ብስሩ ቦምባ ዝጭበጥ እኒኦ ለተጨበጥ ልውርወር ተጨበጡ ንስሩ ዝቆም ዘይኮነስ ተጨቢጥካ ልውርወር እኒኦ ቦምባ ተማሪኹ እኒኦ ብስኒ ካ ብስሩ ከምዚ ለጉሪ ልምንጨት እኒኦ ምንጭት ኣብልካ ብስሩ ልትኮስ እኒኦ ቦምባ ተማሪኹ እኒኦ ጅግና ሰራዊት ላይ ትግራይ ብስሩ ከም ፍልሑ እዩ ብታሕትን ይበቅሉ እኒኦ ዝገርም እዩ እኒኦ ብስሩ ዜና ዓወት ዝገርም እኒኦ እንኳ ሓጎሰካ ህዝቢ ትግራይ ብስሩ ደገኒኢኻ እንኳ ሓጎሰካ ፈረስ እኒ ለፀገበ ፈረስ እዩ እኒኦ በቃ የነፍንፍ እኒኦ ብስሩ ሰራዊት ላይ ትግራይ ድሽካ እኒኦ ድሽካ ሚንጣዕ ዝሃርም እኒኦ እንደ ሻዕብያ ኣለልዩ ዝሃርም ብድሽካ ሸሞንተ እኒኦ ብስሩ ተማሪኹ ኩሉ ትድምሮ ንኩሉ ንክድምሮ ብስሩ ናይ ሃይስኩል ተምሃረ ብስሩ የለይ እሱ ናይ ሃይስኩል ተምሃሮ ዲፓርትመንት እዩ ንዖም ዝገድፈ ኣሎ ደብረፅኤን ምስሉ ብተሓጓሱ እኒኦ ብርእሱ ይርልህፅ እኒኦ በዚ ይርህፅ እኒኦ ብርእሱ በዚ ዘይኮነ በዚ ይርርህፅ እኒኦ ዓወት ንምስሩ ጉርጎ እዩ እኒኦ እምባታት ላይ ትግራይ ምስሩ ጎቦታት ላይ ትግራይ ፍሽኽ ይብሉ እኒኦ ስእና ዘንሰደኩ ምስሩ ቴክኖሎጂ ኣባና የለይ ምስሩ ዓዲ ዳዕሮ ምስሩ ኣክሱም ዝዓባያ ምስ ማርያም ምስሩ እዚ ጎቦታት ላይ ላይ እምባታት ምስሩ እዚ ሓየሎም ንርገፆ እናሓየሎም ምስሩ ፍሽኽ ይልበ እኒኦ ትግራዋይ ምስሩ እነ ኒውዮርክ እነ ዋሽንተን ዲሲ እነ ብስሩ ስርቆ እዩ እቲ ዓበይቲ ከተማታት ለመረፅካ ለመረፅካ እዩ ብስሩ ሰላማዊ ሰልፊ ዓንድሩሉ ብስሩ ትግራይ ተዕወት እያ ዘላ ድዮ ከተማታት ኣበይ ከይከይድ ላይ ትግራይ ከተማታት ኣይልሕዝን መሓዝ የደሊ ብስሩ ላይ ከተማታት ናይ ትግራይ ብስሉ ኣይሕዚ ናይ ከተማት ናይ ትግራይ ከመይ ገርኩም ርእዩ ስሩ ነቲ ጅግና ናይ ህዝቢ ናይ ትግራይ ህዝቢ ኣብ ዲያስፖራ እኒኦ ናይ ትግራይ ከተማታት እና ምስሩ ናይ ደብረፅኤን ጓንቲ ላበይ ከይከይድ ኩሉ ደብረፅኤን ተመሊሱ ክወድዮ እዩ ከተማታት ናይ ትግራይ ተመሊስና ክንቅመጦ ኢና ብስሩ ሕዚ እኒኦ ብዓወታት ጥራይ ምስሩ ዓወታት ጥራይ ምስሩ ዓወታት ከጉርዕ እኒኦ ብስሩ ከጉርዕ እኒኦ ብስሩ ከጉርዕ እኒኦ ሻዕብያ ብስሉ ሰራዊቱ ክወፅእ ይበሃል ኣሎ ለይወፀ ደምሲስናዮ ኢና ብስሩ ተደምሲሲ እኒኦ ከይፈተዎ ኮዩ ከይፈተዎ ኮዩ ሰራዊተይ ክወፅእ ልብል ዘሎኮ ተደምሲሶ እዩ ደምሲስናዮ ኢና በፍንጫ እዮ ኮ ሲኦል ክትኸውን እያ ለበለት ደብረፅኦን ኮ መቃብረ ክትኸውን እያ ኮ እዩ እኒኦ ኣይዓርፍን ኮዩ ሓሙሽተ ወርሒ ኮ የግብረ እግሪ ያውፅእኒ ኢሉ ኮ እዩ ዓዱ ንኤርትራ ዝኸይድ እኒኦ ሰራዊት ሻዕብያ ኤርትራውያን ኩሉኹም ኣብዛ ላይ ዘለኹም ኣይ ሚስ ደብረፅኤን ሆነስሊ ኣይ ሚስ ደብረፅኤን
أدرسي أنا عركي سرو سرايت لع الشعبية بسرقيو بسرقيو تدي سالسان سالسان كي يتيو بسرقو قرعو كي يوم بسرقو لتقيت ليفرو لتقيت ليفرو الوي أنا يكون سرقو بخسر كي يوم لحم كونيو شعبي هل جبر لو كوني بسرقو لا سي اي او كي وتهدر زي لا سي اي او تهدر يونيو لا شعبي هو تهدر امس انا نيو بسرقو يو قرعو كي بدقرقنا كي يلچفچفنا نيو اذا لحاله تغراوي وردت يو شنفت لي هوني شنفت بسرو يو هوني لسي بسرو يو هوني شنفت يو هوني اذا وردت يو بسرو بسرو تاريخ كصحف يو يبلي وردت يو 33 زوري يال لبحال زركو بسرو دقدقنا كي بسرو ورسائل وردو كيو دكو بسرو كيو كتوكو سكلوكو سغاي كانوكو غديفو كيو بسرو سغا ورسائل لابلو كيو لله ينانيو فلي حيلة بنا يبصرو كيو حقول لتهارة مسرة وتل مسرة نيو كيو أرسل في البصرو كيو تاي متح متح حسو كيو تساين وزوكو مرجمي نيو بصرو بصرو كيو ت سياسو كيو تأويتنا كيو أزيرنا كيو بصرو كيو ز أمبيحي لبلوه لا شخص زاين لبلوه لا يوم لا أشيش تنيو لا شخص زاين نيو لا خلته كيو نيو أشيش تلو أشيش لتسقعو لا شخص زاين لتسقعو يزيرنا كو يدو لو بسرو كو يو عالم بسرو كو دك اسخاب لا ابين كو عمت خيو خين حجي سياس ورساي لو قمط بسرو اقمط بسرو ورساي بين يونيو اتي خالو تي تي ترغوم تي تي سيطان لي خالو ربح السراويت نبي يونيو حد بسرو حد اللي طاوتلاني اكو 33 يزور ياكو لعقت خيو نحوات نيو نحوات نيو نعقتكو لسرقوا يو سبيت قلا قبر ده يخوني سقعنا سالا سان سلا سيزوري أبو خل بقول عقوا يو دت أوتنا نيو بقابس ملا ما مدو قيو غرنا نيو سلام حزو كم سرو لفكر لفكر كو حارو يانا لاي لاي شعبي أو تهدر كو يتتحزن يتتحزو كم سرقوا يتتحزن يتبارخ يم سرقوا يو زو كم سو بسرقوا يو تاريخ له تأو يو كل لحفر تواحنو كو تواحنو كو لك لك ناس لحفر يوني يو بسرو إتران قال حمد أقول لهم اللومي كروب دكتور أبي تمالي بتمالي إتران غيره لو ما عطي أماسين عدة هم اللي سلوا من أقول نبتي نحي حيل عمام نحنا كبلوكم هون نقول لكم شيء سلوا بجواركم قبل في مسجد أميس دورة زين عاركي سقاب حجي شاري لكم على لهم سواء عن أربعة سبيهم كان يجا اسم الشارع شارع ورو مور ما تحسب كريو جينا خنو قرا رعينا كاتو قرعي اخو جينا زينا عوت نيو نهلا عوت كنا قروكم هنا ريل عوت حجنا هنا ما غير ترى وين حجي دخل عام فيت اندي لي سراوي تقلم اللي مشو نيره دخل عوت دخل قلم مش فريت سراوي ده قال مش لكم لا لو ما عالتك نقولكم جيتهم تجارو نبزو حيتو تيوكم كم يجي ناي نايزوم أرتيس نقبره دلنا ناي ناي سنة وين نقبره هو إذا مر بالنا thank you very much بزح سب شرلكم اللهم بليش شر ولو مرات نزا ناي أنا سنة وين ما تنك حق زنا so أبي كامبالا دلكم لو ما عالتي ناي كامبالا تليفون أمس إركم اللهو أولغا الله تناو أبي كامبالا أبي يقعد حدش أبال علاتنا أولجا بخلت حق زنا نيرة بس خ أبي حدش متياتنا لا مو أب كم بلا يقعد دارو لهم إرتران ذا تليفون ذي أخذ حزوة أخوهم لذي عجزت أبو سمع تسمعنا لهم كده قاعد مركم إيه أبي دمت سومن هافلي تعب كان قرب كان فتنينا لذي زنا يتقرأ فيلم نانا ترجس أنا حمشن شحنا أفا يو سلزينا عن كنهار من يلابو سلزي يريد تصفها ناي سويدن للهم إرتران سويدن إذا حتى لو لله لهم يريد حجة هذه أخوكم مو أنتم ليس عن كسر عملته كم وين أبيتكم كنت كاتتلو وي بمدرب على نال تاجر أبيتكم كاتتلو خات تليفونات حزويكم مو دحرينا تي زينا عوض كن خيرينا بسرو بسرو ناي تنا زينا عوض كوي بسرو ينكسر شنو كوي نيوس؟ لا
مسرقو يلان كشكشن كو ينيو مسرقو عاود كو يو مسرقو عاود كو عاود كو ندير مسرقو عمل عمل كيكون اني زغرفو زنايوم زراو خنغرفو جاكم يدوك يريتا صفها اب سويدن دلخوم يريتا دولولا نا يري تليفون 00416737523631 أبتلي عند اللهم نيوب صرتو تروحوا تخليهم نيوبا تليفون زيرو شو عت تسعة عن حمشتن سمانة شو منتن سبعة شو منتن سلاسان شدشتن شدشتيو أبغى عاد إنجليز اللهم نقد دستر أيا كدول لا تخليهم دستر أيا تمسكنكم على بزحت دولكم لا تمالي لازم نيك دستر أيا عاد إنجليز زيرو شو عت تسعة عن حمشتن سمانة شو منتن سبعة شو منتن سلاسان شدشتن شدشتي ناي رياض ناي زايد تملسو اللوكم ناي زايد تليفون بارا حمشتي سبعان شدشن حامسان حمشتن سبعان شعاتن سوسان اربعتني ندقنا ناي جدة اللنا ناي ماما فريتا اللو بارا حمشتي بارا تشعات سمانيان سلستن سبعان اربعتن بارا خلتي ندقنا ناي اب تي امباسي ناي رياض أكاب للهم أفتح كاب يريا للهم كأنا عبدات لكم ناي رياض زخمان بارو بارو تسعة عشر دشن سوسن حمشن بارو بارو أربعة عشر وعاتن تسعة عن سلستن سبعة حدني أب كندا للهم بابا محرت أب لكم أربعة عن حدن سوسن سوسن شومنتن تسعة عن شوعاتن حمسان كلتن ثلاثة عن شومنتني كده معي أربعة عن حدن سوسن شومنتن تسعة عن شوعاتن حمسان كلتن ثلاثة عن شومنتني أب ترونتو للهم أب كتشنر لهم كأ عسر تخلتة إسران شديشن سمانين شديشن سمانين حدن حامسان كلتن إسران شعاتن كأ نايم مبرهات لكم أب كتشنر لهم سيرات أجاي كأ أب كالجاري لهم كأ كالجاري خاطب بتوجيسكم لهم أب كالجاري كندا لهم كأ نمن سي سيرات تروحوا تخليهم عسر تربعة بارو سلستة سمانين شومنتن ندقنا سمانين شومنتن بارو سلستة شعاتة يو ناي كالجاري ناي جيرمن ناي سلمة اللكم ناي سلمى تليفون بارو بارو عن شعاتن عسرت حمشة سران حادن سران شعاتن سبع عن شعاتن سبع عن شدشتن سلستي ده كان بجرمن ناي ألماز ده بس هاللكم بارو بارو أربع عن شعاتن عسرت حمشة سبع عن شعاتن سوسان كلتن عسرت سمانية كلتن شعاتي إذا نجرمني أمول أمريكا اللكم كأن فيبن كتر خوات خليكم نمول أمريكا ناي فيبن تليفون سلاسة عسرة تشعة بارا حمشتة سبعا شدشن أربعة سلستني ناي إسرائيل إيوب صرتو اللوكم أمن إيوب تخلها يمانو سوري ناي إيوب تليفون بارا حمشتة أربعة سلستن حمسان سلستن حمسان شومنتن تسعي ناي سويز ناي أوغسينو رؤسوم اللوكم ناي أوغسينو من تليفون بارو بارو روعان حدن سوعان شومنتن إسران سلستن حمسان حمشن سوسان تشاعتن شدشتي ناي فرنسا اللهم ناي سميرا اسم الله شاء اللهم اللهم لو ناي سميرا تليفون 00 سلستن سوسان حدن تسعان حمشن بارو سلستة بارو حمشتي شومنتن ناي أوستراليا ناي سايمون عمين سامسون أماني لكم سوسان حدن أربعة حالاً عسر تربعة عسران شوعاتاً سالسان شدشتين سلستيو أب هولاند اللهم ناي عفرح نقاش ويكا عبدو نقاش اللهم بارو بارو سالسان حالاً سوسان شومنتن حمسان حالاً حمسان حالاً سمانيا تشعاتي ناي يوغاندا أب يوغاندا اللهم أب كامبالا فلي أب كامبالا أب يوغاندا اللهم حدش تليفون أمسي لكم اللهم ناي ناتنا أباليا أبو نعلى تحكزنا ناي أولغا اللهم كامبالا وين كامبالا حدش قال لنا قرتن تبينا كامبالا اللهم ناي أولغا اللهم بادو شوعات حمسان حمشتن تيسا عن شدشن حمسان شدشن تيسا عن أربعتني دقما بادو شوعات حمسان حمشتن تيسا عن شدشن حمسان شدشن تيسا عن أربعتني ناي ألغا قال ناي هابتيغا اللهم ناي إسرائيل تريليهم بارا حمشتة أربعة شديشن عشر شومنتة سبعة حمشتن ثمانية شديشن لازم بدين دويلكم كت بلوات خليهم عبي يوغان داقين مزحة سبعة تحتون نيركم ألا ناتب للأخي ألو
ለዚህ ብዙሐት ሰባት ሐተነ ነርኩሞ ኦልጋናትና ወኪላላው ከይድኩም ክትረኽዋት ሆሊሆም ወይ ካህዱላት ሆሊሆም በዛ ድበኩም ቴሌፎን ባረሻው አተ 55 96 56 94 ወይ ካለ ቴሌፎን ይንከበኩም ሆሊ ናይ ኦልጋ ሃሎዊን አለዋ ከማ ማራጺ ወይካ 07 78 66 52 543 ክትረኽዋት ሆሊሆም ከደግማ እዛ ናይ መወዳእታ ክልተ ቴሌፎን ይደሎ ሓደ ባለ 755 96 56 94 እቲ ሓደ ከዓ ባለ 778 66 52 43 እዩ ፅሒፍኪ ኣለኺ ሶ በዚኣ ክትረኽዋ ትኽእልኹም ብዙሓት ሰባት ሓቲትኩም ኣብ ዩጋንዳ ሰብ ግበር ዶ ኣብ ዩጋንዳ ፕሊስ ናይ ኣሜሪካ ዩስ ናምበር ፕሊስ ኦኬ ባይ ዘ ወይ እዚ ፅሑፍ ዝዛረበሉ ኣለኹ ድሓርያቲ ናይ ርእስቲ ክብለአ ናይ ጀርመን ማዕረግንቲ ፅሕፈልኩም ኣላ ናይ ኣሜሪካ ትብሉ ኣለኹም ናይ ፌቡ ኣለኩም 319 5 76 43 እዩ ዋሽንግተን ዲሲ ለዚ ዩጋንዳውያን ኣብዚኣ ዩጋንዳ እስኪ ዩጋንዳ ተሃሊኹም 23 ሰብ ይርኢ ኣለኹ ስለዚ ናይ ዩጋንዳ ብዙሕ ሒተት ነይረ ብዙሕ ናይ ካምፓላ ኦ ብዙሕ ይሕተት ነይረ እሞ ነዞም ስነ ጥዋውያን ክነት ከተታውዕዎም ተደሊኹም እዚኣ ክትገብሩ ይላቦ ስለዚ ኣብ ድመፅእ ፀብፃብ ሂብና ኣብ ሓፂር ግዜ ክንዓፅ ወይና ምክንያቱ ካልእ ድመፀና ናይቶም ካልኦት ስነ ጥዋውያን ክሕገዙ ዝሰደዱልና ስለ ዘለዉ ንዖም ከንርክብ ማእታን እዚኣ ኣልጢፍና ክንዓፅ ዋይና በዚ ብዚኣ ክሳተፍ ትደልዩ ተኾንኩም ዳሓነይ ባይ ወይ ኣብዚ ናይ ኮመንት ሴክሽን ድሓን ክፖስት ክብሉ ዋላ ከምኡ ሓይሽ ኣብዛ ናይ ኮመንት ፖስት ክብለልኩም ሞ ድሕሪኡ ኩልኹም ላይክ ንሕተገርኩምላይክ ንሕተገርኩም ማእታ እንቲ ቁፅሪ ዳሕሪ ኣብቲ ናይ ኮመንት ናባኹም ክመፅእ እዛ ፖስት ድብለልኩም ዘለኹ እንድሕሪ ላይክ ተገርኩሞ ቀጥታ እቲ ድሕሪኡ ዳሕራይ ክመፀኩም ይኽእል እዩ ነቲ ላይክ ተገርኩሞ ኢሜድት ለ ናብ ትናሃትኩም ክመፅእ ይኽእል እዩ ሞ ኣብዛ ድዛርባ ዘለኹ ፖስት ይለልኩም ኣለኹ ኣብ ናይ ኮመንት ሴክሽን ፖሲል ያለኹ ክመፀኩም እያ ኣብ ክመፀኩም እዩ እዚ ግን ሎሚ ከም ምእተዊ ኣሚን ከም እንታይ ይበሃል ኢና ንወስዶ ዘለና እምበር ኮንቲኒዩ ንሕና ክንቅፅሎ ኢና ወይ ከዓ ኣብዚ ድሕነይ ኣብዚ ፅንሕ ሞ ትምፅኣኩም ሞ ኣብዚ ፔን ክገብረልኩም ድሕነ ፔን ምሽ ትገብራ እኮ ፔን ገረልኩም ኣለኹ ዚ ብላዕሊ ገይረ ኣለኹ ኣብዚ ንህለኩም ፔን ገረልኩም ኣለኹ ግርም ናይ ሎም መዓልቲ ናይ ሕጂ ኣፍልብና ነፊሕና ኒና ክንዛርብ ሕጂ ሎም መዓልቲ ባይ ወይ ክትዛረብ ተደሊኹም ክደውሉ ትኽእሉ ኢኹም ኣፍልብና ነፊሕና ኒና ክንዛረብ ኣፍልብና ነፊሕና ኢና ክንዛረብ ሎም መዓልቲ ኣፍልብና ነፊሕና ኢና ክንዛረብ ምክንያቱስ ደመክሕ እንድዮም ገርሙና ደመክሕ ሻዕቢ ኣርጉማስ ደመክሕ እዮም ገርሙና እዮም ተክለ ሃይማኖት እዩ ድብል ናይ እስራኤል ፅሕፈልኩም ኣሎ ባዕሎ እዮባ ንዶክተር ኣብይ ንኤርትራ ከይዱ ነይሩ ዶክተር ኣብስ ንኤርትራ ስቴራ ታንኪ ቨሪ ማች ንኤርትራ ከይዱ ነይሩ ናይ ክልተ መዓልቲ ዑደት ፈፂሙ ተመሊሱ ረዲኹምኒ ናይ ሻዕብያ በጥራማት ጥንሕ ማይ ከምፅእ ሞ ቅድሚ ናብታ ርእስተይ መኻሪ ናብዛ ናይ ስነ ጥዋውያን
ክብልሞ ሁላትኩም ኤርትራውያን ናይ ባንክ ኣካውንት ክትከፍትለኩም ኣሜሪካ ዝበልኩምና ኣማሕዳሪትና ናትና ናይ ንፌቡ ነገር ኣለኹ ኣብ ካናዳ ደለኹም ከፊትና ኣለና ናይ ካናዳ ኣብ ኣሜሪካ ደለኹም ግን ፌቡ ክትከፍታ እያ ምስ ከፈተቶ ንኩላትኩም ክሕብረኩም እየ ምክንያቱ እዚ በብዙር ክንገብሮ ኢና ግን ኣት ሴም ታይም ከዓ ሓደ ፀኒሑ ሰብ ዝሰምዖ ስለዝኾነ ፀኒሖም ትሰምዕዎዊ ናብቲ ባንክ ኣካውንት ንሰደሎም ድሕሪቱ ክንደይ ኣትውኡ ህዝቢ ከ እንዳነገርና ንኽይድ ማለት እየ ስለዚ እሳ ክንገብራ ኢና ምክንያቱ ንሓዋሩ ጥራሕ ኣብ ስፖርት ጥራሕ ደይኮነ ዝኾነ ዋላ ኣሚን ኣብ ባህሊ ጥራሕ ደይኮነ ወይ ኣብ ኣርት ጥራሕ ደይኮነ ዋላ ኣብ ስፖርት ውን ዝኾነ ተሸገረ ኤርትራዊ ክንሕግዝ ኣብ ጎኑ ኮይና ክንሳተፍ ስለዝኾነ ካብ ድሕሪ ሕጂ ሓሚሙ ድሽገር ስነ ጥበባዊ ኣብ ውሽጢ ሃገር ክህሉ የብሉን ኢልና ኢና ኣምላኽ ይሓግዘና የብሉን ኢልና ኢና ንሰርሕ ደለና ስለዚ ዝኾነ ኣርቲስት ዝኾነ ሃገረይ ድበለ ኣርቲስት ብኣርቲስት ኸ ሃገረይ ድበለ ስነ ጥበባዊ ክሽለም ክኸብር ክኮርዕ ኣለዎ ኢና ስለንኣምን ነዚ ከዓ ብግብሪ ንሰርሕ ኣሉለና እዚ ካብ ደዲ ኣካብናዮ ዝሩዋ ኣቢልና ንህቦም ንምድሕሪኦም ድመፁ ውን ከምኡ እንዳተባባዕናን ንተሸግር እናፈታሕናን ክንከይድና ድሕሪኡ ነቲ ዓወት ስለተዓወትና ስለዝኮንና ሕጂ ደለናዮ መድረክ ከዓ ዓወት እዩ ከምናይ ጅንታታ ከምዚ ናይ ዞም ጅንታ ስቕኢልና ንሕና በረቕሮቕ ኣይንብል ኢና ተረዲኹም ንስቕኢልና ኣብ ደየ ድልየና ሃለውሉ ኣይንብል ኢና ተዓዊትና ስለዝኮንና ነዚ ዓወት እዚ ድስንዱ ድዝይሙ ፍቐደ ቦታ ናይቲ ሃገር ከይዶም ብ9 ቋንቋታት ድዝይሙ ስነ ጥበባውያን ድሕሪት ኮይና ንሕና ከነተባብዒና ብግብሪ ከዓ ክንሰርሑ ክንገብር ኢና ማለት እዩ ስለዚ እሱ ዩ ቲ መደብ ናትና እዚ መደብ ኣለና ዋልቲ ሃገር ከዓ ንከምኡ ጠጠውሉ ደሎ ማለት እዩ ስለዚ ቀፃሊ ከም ሳስቴነብል ዝኮነ ኣካይዳ ክንከይድ ኢና ጎኒጎኑ ከዓ ብሕገዙ እንዳሓገዝና ኢና ክንከይድ ጅዝያ ከም በዚያ ክዛረብ ተደልዮም ክዛረብ ትክእልዮም ኣብዝኣተ ኩሉ ማለት እየ ግን ናይ ሎም መዓልቲ እናትና ኣሰራርሓ እዛ ናይ ኣርት ከም ደላ ተሕሰብዋ ተበጊስና ኣለና ዓመትና ዳርጋ ካብ ወርሒ 10 ስጋብ ሕጂ ከይድና ኣለና ብዙሓት ሰባት ኣብቲ ዝግብኦም ቦታ ኣቐሚጥና ያባለና ሳላ ህዝቢ እቲ ህዝቢ ሓጊዙ ንሕና ከዓ ተለኣኽቲ ኮይና ከዓ ኣብታ ዝግብኦም ቦታ ኣቐሚጥና ያባለና እዚ ብጣዕሚ ናይ ብዙሓት ኣርቲስት ሂወት ተቐይሩ ኣሎ ሞር ከዓ ክንቅፅል ኣለና ሕጂ ሞር ናብ 9 ብሄር ናይ ትግራይ ፊልም ንገብር ኣለና ሕጂ ናይ ትግርኛ ፊልም ስለዝገበርና ናይ ኣወትስዒድ እዛ ሰንጋ ስለዝገበርና ናይ ትግራይ ፊልም ከዓ ክትግበር ኣለዋ ስለዝተባሃልና ናይ ትግራይ ፊልም ከዓ ክንምውላ ኢና ማለት እዩ እዚኣ ምስ ተበለት ከዓ ሕዳር ፊልም ክገብር እየ ንሕርተኢሉ ወይ ከዓ ኮናማ ፊልም ክገብር እየ ንሕርተኢሉ ወይ ድራማ ክገብር እየ ንሕርተኢሉ ሙሉእ ወፃኢታት ንሕና ክንገብረሉ ንኽእል ኢና ማለት እየ ግን ከምዚ ንኩላትኩም ግልፂ ክትኮነኩም ቀይዲ በተ ክደይኮነ ትናሃቶም ናይ ፕሮፖዛል ፔፐር ዎርክ ወይ ከዓ እቲ ሓደ ፊልም ከምዘለኒ ከምዚ ስራሕ ሲ ድምውለለይ ሲ ነንበረይ 6-7 ዓመት ድገበረታላ ፊልም ናሃተይ እንድሕር ድብል ሰብ ተሃሊካ ናብቶም ኣብኡ ደለዉ ናብቲ ኮሚሽን ባህል ንስፖርት ንኤርትራ ድዩ ናብቶም ናይ ኣብኡ ደለዉ ክኢላታት ናይ ስነዳን ናይታ ይበሃልን ንዕመሪእዎም ፔፐር ዎርክ ንዓና ሰደልና ርኢና ከዓ ንሕና ምውላ ንግብር ማለት እየ ሕጂ ስቕኢልና ቀይዲ በተ ክደይኮነ ሲ ናይ ጁንታ መፅሓፍ ክሕተም እየ መፅሓፍ ኣለኒ ኢሉ ሓደ ሰብ ናይ ጁንታ እውን ክፅሕፍ ክእል ተደይ ተሃይሱ ነቲ 9 ብሄራት ክብርታት ናህና ዘይውክል ንድሕር ተኮይኑ ካብ ፀወታ ወፃኢ ንድሕር ሃለሉ ድብል ተኮይኑ እንታይ ባህል የብሉ ሕጂ ብጣዕሚ ተጠንቂቕና ኢና ንኸይድ ማለት እየ ሶ እዚ ተበጊስና ኣለና ስጋብ ሕጂ ከዓ ኩሉ ግዜ ብዓወት ኢና ንዛዝመሉ ኣለና ሕጂ እውን ብዓወት ክንዛዝሞ ኢና ኩሉ ሰብ ከዓ ክሳተፉ ይላቦ ኩሉ ግዜ ድብላ ሓንቲ ቃል ንዓይ ብዙሓት ሰባት ስዕቡን ኢኹም ወይ ነዚ ገዛ ብዙሓት ሰባት ስዕሙ እዮም በዚ ኣለና ዋልቲ ሃገር ልዕሊ 100 ከባቢ 120,000 ሰብ ኣሎ ወይ 118,000 ሰብ ኣሎ በዚ በቲ ብሽመይ ደሎ ከባቢ 35,000 ሰብ ኣሎ ኣብቲ ዩቱብ ከምኡ 12,000 ሰብ ኣሎ ዩኖ ሕጂ እክባቢልካ ተሪእካ ስዋላ ቅርሺ ሲምፕሊ ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ 200,000 ተወፅ ማለት እዩ ዶላር ለዚ ከምኡ ንግበሮ ሞ ንተሓበር ካብ ስነ ጥበባያና ስፖርተኛታት ገለመላ ካብ ንብል ብግብሪ
ንግበርሞ ደሕሪኡ ኣብቲ ክስታይ ከነብል ማለት እየ ሕጂ ናብቲ ዜና ዓወት ክንከይድ ናይቲ ዜና ዓወት ዜና ዓወት ልስሩ እኮ እዩ ልስሩ እኮ እዩ ፅዋ እኮ እዩ ብስሩ ልስሩ እኮ እዩ ለካቲት ለይክበር እኮ እዩ ሕጂ ስሩ ለካቲት ክንደዮም ዶ ይክብርዎ ደቂ ሬቶም ተጋሩ ለካቲት ክንደዮ 11 ለካቲት እንዲ ክንደዮም ዶ ይክብርዎ ኣነብስ ለካቲት 11 እዩ ለካቲት ኣይገስ 11 እዩ ለካቲት ውጥውጥ እያ ለካቲት ክንደይ ደቂ ረ ስክ ንገርኒ ኣንታ ድጎ ንገርኒ እንደቆጥፉ እቲ ሜጀር ከይወፃኸ ከሎ ለካቲት 11 እዩ ንክብሩ ሓቀ ኣገስ ለካቲት ውጥውጥ እያ ተንኪሩ ተሓፍተይ ተንኪዩ ለካቲት ውጥውጥ ሓደሲ ውጥ እያ ምሽ ሓቀ ኢልኩም ውጣ ብሎ ተኮይኑስ ኢልካ ይኸ ውጥብል ኣነ ሕጂ ሽን ከጠመቆም እየ ተረዲኹም ወዲ ክፍላይ ድሓኒኹም ኮነለይ ደሎ ለካቲት ውጥውጥ ለካቲት ውጥውጥ ሓደ ሓደ ለካቲት ውጥውጥ ተረዲኹም ናይሎሚ ለካለኪንዱናይ ኮኒ ለካቲት ውጥውጥ ተረዲኹምኒ ኖ ሞር ለካቲት ውጥውጥ ኖ ሞር እንታይ ልኩም ከተውዕልዎ ተረዲኹምኒ ለካቲት ውጥውጥ ሲ የለን ብለኩም ኣለኹ ንሕሎሚ ለካቲት 11 ልበሃል ብስሩ ኮ እዩ ፅዋ የለይ ለካቲት ውጥውጥ ልበሃል ዝነበረ ብስሩ የለን የለይ ብስሩ እንታይ ኩም ከተውዕልዎ ወያነ ድበሃል ተሓክሒቡ ተረዲኹኒ ወያነ ድበሃል ሕግሕግ ኢሉ የለን ከምዚ ኣህባይ ተቀይሮም ፈቓዳ ጎቦ ዝኮኑ ዝነበሩ የለውን ሕጂ ኣነ ሕጂ እዚኣ ሓንቲ ለካቲት ውጥውጥ ወ ውላድ ህዝባ ግንባር ውጥውጥ ማለት ሓደስ ውጥ ማለት እዩ ክልተ ውጥ ለካቲት ውጥውጥ ኢና ንብሎ ካብ ሕጂ እዞም እቶም ኣባላት 525 ሕጂ እቶም መንእሰያት እዚኣ ውሰድዋ ሞ ንቲክቶክ ትኾነኩም እያ ለካቲት ውጥውጥ ለካቲት ውጥውጥ ድሕሎም የለን ኖ ሞር ንሕና መበል 30 ዓመት መዓልትና ፅነት ከነኸብር ከለና ሕወሓት ዘኽብርዎ በዓል የለን ኖሞር ናብቲ ናይ ሻዕብያ ሰራዊት ዳሕራይ ክመፀኩም እ ናቲ ሰራዊትና ዳሕራይ ክመፀኩም እየ ተረዲኹም ግን ኣብዚ ክነስተውዕለሉ ድግባእ ኤርትራውያን ሓደ ለካቲት ንምንታይ እዮም ዘኽብሩ ኣነ ይግርመኒ እዩ ለካት ንሕና ሲ መዓልትና ፅነት ከነኽብር ከለና ኤርትራውያን ካብ መግዛእቲ ሓራ ስለ ዝኮንና ብቕልፅምና ኣቦታትና ሓራ ስለ ዘውፅኡና መበል 30 ዓመት ኢና ንኽብር ሕወሓት ክልል እዮም ነይሮም ቅድም ድሕሪኡ 17 ዓመት ኣብ ትሽትሽ ህዝባዊ ግንባር ኮይኖም ተቃሊሶም ህዝባዊ ግንባር ወጢጣ ኣብ 4 ኪሎ ፅሓቶም ሕጂ ትናንሰንስረይዎ ክልል ነይሮም ክልል ኮይኖም ቆፅሉ ኣለዉ ስጋብ ሕጂ ሃገር ኣይኮኑን ትለጉናሃቶም ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝነበረ ልክዓ ናይ ህዝባዊ ግንባር ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እዩ ወያነ ሓርነት ትግራይ ወያነ ናሓራ ትግራይ እዩ ነይሩ እዚኦም ክሰርቁን ገለመለን እዞም ናይ ለካቲት ውጥውጥ ክሰርቁን ገለመለን ነዛ ን27 ዓመት ንትግራይ ረሲዑማ ተረዲኹምኒ ሕጂ ትግራይ ክልል ነራ ሃገር ከይኮነት ክልተ ዊጥ ለካቲት ክልተ ዊጥ ሃገር ከይኮነት ክልል ኮይና ትቀፅላላ ክልል ኣላ በቃ እሶም ከዓ ንገንዘቡን ገለመለን ከይዶም ድሕሪ ክንደይ በዚኣ ኣቢሎም ትድገርመኒ ለካቲት 11 ኢሎም የውዕሉ እዮም ለካቲት 11 ኢሎም የውዕሉ እዮም ለካቲት 11 ንምንታይ ኹም ተውዕልዎ ዘለኹም ዋስ ደ ፐርፐስ ኢልካ ተሓቲትካዮም ናፅነት ድወፃ ንሕናስ ናፅነት ኢና በዓልሲ ናፅነት ሰለብሬት ገብሮ ትኾንካ ግንቦት ወይ ኢንዲፐንደንስ ደይ ሰለብሬት ገብሮ ትኾንካ ወይ ካብዚ ናይ ኣሜሪካ ትሪኢኹሞ ካብ መግዛኣት እንግሊዝ ሓራ ድወፅሉ እዩ 11 ለካቲት ንምንታይ ኢካ ተውዕሎ ኢልካ ንሓደ ትግራዋይ እንተሓቲትካዮ ዋላ ሓንቲ ኢደ የብሉ በቃ ሕወሓት ቃልሲ ዝጀመረሉ ክብለካ ክእል እዩ ተዓዊትካሉ ዶ ተልካ ግን መልሲ የብሉን
منات تزعوت له انت حقبر حجي قال سلو تردوني دي انت زعوت له تعويتنا اين عند سيلبريت قبل تخون كاكو هاجر كتلوك الله حزباوي امن وي تبع حوحد حزباوي ويان حرنه تگراي نحارا تگراي قال حيد زنبرت مالتي تردوني تنكل التويت تردوني عسرت حدا لك تتكتب على تخونك تردون كتب على تخونك كبعلو نحرت خوينهم إذا خللت قرأت بهال حارق توت صنيروا ترجمة حارق كوز نيبع على هاجر كمتي هزباوي ويان أمن حوحد هزباوي ويانا حارنة تقرأي نحارة تقرأي مالتي ترجمة هزباوي ويانا حارنة تقرأي نحارة تقرأي زك على صحيح النبرة مالتي زي ما يقولون حجي سقلم ويانا نايلهم كل هرفق لوس نمتى عم تدرف لهم كل اللي نجهم لكم كذا هو جها خلال الله مو سنة من تأتي عسرت عسرت حدا لك هذه هو كل توي سنة من تأهم تدق عمره نود عسرت حدا لك هذه يوم أبو ثلاث نقال سجيم يرون تبو تعويتهم له هجي هو خلا كاي كني ترى لهم هو خلا كاي كني مهنات ترد عوة سحجي كل اللي تقرأ كم بحدش ريفولوشن أيمي جوورني يوم حريت أنا حتى حس سو نبتي هاتيك متى تردهم لي ما أتوا يزيد قبل ركن الله نبتن هذه كمتة سرعت إرترا ناي دكتور أبي ناكلت مع عتي عودت أبي إرترا زنبرة زازيمو نو عدته ما ليسلو أبتن هاي نهتو ناي بتحت قدام نيسر روت أم نقلتي منكسي إرترا أكم زي صقيلهم بترا ما تيم منكسي إرترا نحن حوا حتى كنا تردهم بترا ما تيم عايزارونيو مثل شعبي هسي عايزارونا أكم زي ترك مركع أطولكونيو شعبي بتعمين بترا ما تردهم بتعمين بترا ما شعبي أمرت كنز البتر أمرت البتر أم منجستي. دكتور أبي ماتيو جسر حجرا خيره شعبي أسر حجرا خير الله بس سخزار بخلي ديك زار بخلي هو كيرس. جنس دوت أو تكندي سراوت إرتها كابتي غراي ويكا كابيتي بيا نبوت أزم الله صل من قدي نبي الله مريت أزم الله صل من قدي بيجاهم سلام عليهم وكوت الله ميلو يك كزار بيلو. This is my personal opinion. يلتس حيف الله. حيف الله. دي سرابي إرترا سلام مريم وطو. وكا سمين معتا خير الله. كم نهاتو مقلتي. كم نهاتو مقلتي. كم نهاتو مقلتي كونان. تردوخني. كم نهاتو مقلتي. تي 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 سمين مع. اوكي تبهي لهم سرابي إرترا. نحب نتوى تخط قوة تردوخهم. نتناي ناي. سرایت ارترا حزوز نبره بوتاتت نا ایتیپیا وی که اتوقات ایروز نبره نای جونتا کتکوت خونکم تواری نحنا تای بحالی بدنان ایلو تسامی عنکم زلوی تزاری بدنو تو پوینت گنسی کنن آنه نعید تو پوینت در رای اندی حره بتعمل دیو نگیرو کم نیر دای سرایت ارترا بتگرای آتیوم انتا سامیعی بإذنی بسبه سلطان انتا سامیعی سی کمیکو حقو سی ایلو کم نیره أي تحرق تجارب لهم ما يناسوتهم كلته ما يناسوتهم يوم تصنعون العيون هادو كتحميهم بقى شو كورة كحزوكم ينعكس من أخلهم أنا تير تروح حويت رح يكذارب كله حوكس اللي بالمباراة يتم تجارب تحميهم بقى كحموكم يعني أنا أي حرق أي تعرف ترى يومني لك كلهم إذنهم كم زجر إذا دقيفة إذنهم دقيفة كم زجر خاص معكم يا بسرو بسرو كي إزقيح قرعة بسرو كي إزقيح قرعة بسرو كي كم هم تلو جبرك فيه the point is سيكونن أنا خبير تراوي كم شعبي هدفوتهم شعبي هسي من تايت فوتو وطيل كان حالي تراوي أي تزارفتي ترى يوم شعبي أكوت نيمودة تخد صلاة مزقبة كويم نيمودة تمنقسي أتراسي نيمودة تخد صلاة زقبة منقسي كويم نيمودة ترى دهوني إن شعبيها عيب زربا عيب شو دخانة عيب مور رفتوهم عيب شو دخانة مشعبيها عيب شو دخانة كم سئل كذلك أنت أمت يلن فيسبوك عاتيهم سبك قرأ ملا يلن شعبي اللو بلوك ما اللوكو نقعت بك نقعت كم زي أمرو النقر نقعت انت حيزو ما خايف النوانيهم that's why تولد شعبيها دو بلوكو نحنا سي أنا زي ترى اليوم نسدراي maybe نسدراي نبغى علم تاريخ كلهم خلي ترى اليوم
أزا بها يقدل أزا حاو بها يقدل حتى نخات قدل نايو عالم تاريخي أبدك قوتش إيش عبي أخبر كل من سيسي انتا يا خاتي لك حدث نيتي بيا تاريخا نيش سيدي قاف عيتهم انترفي قور نادب اليوم شعبيا قوبا فريسهم عايز زارون يوم عايز زارون يوم شعبيا مريت عن قطقيت يوم عايز زارون يوم شعبيا تلاعتهم بزن بزن بزر هات بزر دم او ريسهم وطرد يوم عايز زارون يوم تلاعي دي زارب تلاعي دي زارب سراوي شعبيا مريتنا ويكبلو خلو عاوتنا هاي ناي ناي شعبيا بتسألاتي ناسا بعيني اسقابلو معلت شعبيا يتزارون يتزارون كندس كندم سسو مينا نشعبيا لك لكو عم كان اسمو عمينا عبزينا خون قبران دولو زنوارو توق ابيروم تحت مريت شو عطا مع مقياتي هم ممترد يومني شو عطا مع مقياتي هم نهاتهم ناي ناي شعبيا زينا شعبيا قي تزاربو عسر تخلت روكيت مستدرب دوم نأتوا لنا خمارة يقولون حج لزارب دلوخ دكتور أبي مراحيلكم يتبقى أنسلر تزارب لزارب دلوخ طب حلف تيتم طب نهاتي من قصي أي زارب نيو أي زارب نيو لو مليت أدي سوا أتي تحديرو أو أدي سوا دل من قصي يخزارب دخل نبري شعبي أي زارب الكانيو أسرار راح خافوا لي ولو بنتي أسرار راح خافوا لي فلي ولو بنتي أسرار راح خافوا لي توم سوات نيزوم سواجاتهم لازم شعبي يربهلو أسرى راح أوفري. عسر تخلت روكيت ديوم روكيت كي ديوم كم إسرائيل أمريكا تجرى أب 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 وايت هاوس مستدرب ديفيد أمين أب دي بنتاغون مستدرب ديفيد أب نيويورك مستدرب ديفيد تجرى أفغانستان أخيرا أفتي معقوبي أفتي ناي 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 أفغانستان أخيرا حمد بقيرتهم شعبي روكيت تدربيهم أتكت قدامي كلاي تدربيهم أتكت سالساي تدربيهم وصل تلو قلهم سار سايت الدنيا مريت لمريت كم زنايت من مدربنا مريت مريت آتيهم مريت كل عدوه عقيرهما أوي كينا شعب شعبيا كم زاتهم بقاهم ينا سبعين يعني إحنا آتي بلنس قبلهم عالتي تقبيركم جن قبيرهم خم تصور نايتا تكبر زنمرت روكيت قلملة أبي لحد تروكيت كل حمد بقيرهما أتري أبي لهما بعد ما لو سرقوا لينوكم تلنوركم بعد ما تحتي أنا قرط تضرب لك أرسك تشعت شعر بعد ما عفتحتي شعبي أتيمو بقلت أمم كم زين بقلت أمم ترد يهوني بقلت أمم شعبي بعد ما عفتحت قرط رمي أتيمو بملاحظة يكون حد أكتيفيست نايزوم يرتروان أكتيفيست رلو حد أكتيفيست بزعبة زي تزاربن شعبي أجن كاب كنيو بتكبر بقلت أمم بقلت أمم ماريوهم بعد ما عفتحت قرط رم بسالسان سلسان زوريا بدأش قلعو تمال تمال تمرقو ثلاثان ثلاثان دك عشر شو منت عشر شعات تحت عسران حارا نزعون يوم بعد ما تقوى عسكر وما بعد ما تقوى عسكر وما ناش تقولعو وارساي يكون دك وارساي بعد ما تقوى عسكر وما بعد ما ها اللي بيصير فلي بيت فرد بعد ما دبها النور حجي بعد بعد أول تتسائل مصر دوره له بعد ما تقوى عسكر وما شعبيا ولا حنت يقولون سبب فريسي ولا حنت يقولون تبلوز نوركم أب أب مغلا خمس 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 أتو أو خوينهم استينا خمس بلهم نجيركمنا كبر عب عو تهير يعني ولدنا هاتي كومي يتجبر ولدنا تنت كومي يتجبر عفين شو أخمي روكيت هيكونن روكيت هيكونن أخم بحنت روكيت بلوكم أرلوهم بحنت روكيت ناي شعبيا روكيت هيكونن نمغلا خمسي سف ديلت هاي سف دلیل تای جبر مجبوره نمکالسی سف دلیل تای بلوک مالو کم زیاد قرآن ایدر جم مجبوره نمکاله بحنت بومبا بحنت بومبا چبت مبلا ایدر لین کن کسر ایدر لینا سریو گناری اکم صحفو تم صحفو سر نایش عبیاری ام خم بدک دوکم شعبیان تای کم دگورو تمالیز تمرقو سی زم عود دقت مردم دلوا تمالیز تمرقو انتای گرمه هم ریو صلات كم تقولوا سفح كم تقولوا جرمهم ترى يومني شعبي أخو موتنا كم تقولوا جرناكم شعبي أخو حزننا كم تقولوا جرناكم سرعوا شعبي أخو مريت غرايوس كم تقولوا جرناكم نحنا كنا أسرع عمت
كم يبنا سراو شعبيا بجهم وصلنا بحيلي وتصنيو أما حضر نيت نيت غران تايلكم نسراو شعبيا ثمرت تغرين خنوت أو بعلو فوتي ده كوت تزي كينو بحيلي نسراو شعبيا خطوت أو يتيح أتبهر هاجر عامي يبلانيو رفوت ت تغرين كل اللي سويلهم كاش كاشم زخنو خلل ترديهم كاشم يوم كم زك كاشم كاشم مشالو كاشم يوم يتيح أبغى عباس ولا حنت حيلي يبلان نسراو شعبيا هتنكف But no, Marcy, there is no power. Nsarawa sha'abia nkhtankif, aqmi yabla. Ati tigrawa ya mahadar na itigrawa yikom yilukum. Sha'abia ginti roke debdiw kayo, aw gaza khai roko haqwih. Bizi ma'at anat bankis omari yilukum. Ani nxerkom tukhin tisarawa yi watahadar nahana yibaka. Ani wasiri yilukwa ali. Mughnatus, that might amma gala ati ndihir ma'at anabil tukhinu, tsmu gawo. كومي مالتي كويو باسي بورت سوم عز نبركاس اما قلاتي حدا ورساي نايلو بي جبرال نحتاي لهم خاص تايتل اللي خابز العلي روكيت ناس مر حاويلو منا اتي تمن ساي كا غوزون كويد يعللالهم كمن بسا بقى تايتل لي تايتل كابز العلي حابين يلن كومي نا يرتراوين اسرائيل نحركم تغرى ب افلسطين نحركم تغيرا امريكا افغانستان نحركم تغيرا تردي هوني ويا بعد العراقنا بعد ليبيا نكم نحر تغيرا أبي أرد رأك حد فولي حيري تنكف من دحرته بالكاس أبتر رأس خدمة خا وقف بدل كمردي نمر حتى خا كبيرو نمر حتى يناي حواحد حمد دس حنن بار ورساي مردي كم قاعد يوم حمشين أسرع حمشين سلو كم يو نمر حتى حواحد قال لي أنا هذيك أيركم أيروما قال لي أكنت أسيرة خم تخير جروما قال لي أبي أبصر خم تشيد جروما قال لي أجنبارة حبيلهم زمتها تنقرع بجروما تردي يومن قال لي أجنبارة زبيتهم دمتها تنقرع قال لي أكن بوبي تا أسيرة خم تأتو أتاوش تهجر أي تحزن لي ينبر أي تحزن زي زينا زي لو ما علتي أو لو مزوجه ده أنت مرحز نبرت أهارو كتاري أجن نو كتاري أجن دبرت أنت تمرحز نبرت أهارو ترمسي سلو جن سوسان حمشان كامي يتحك ولو جن كتاري أمور هوفليو سمعهم كتكون تخليهم دبرت يعني زمور حز نبر أهارسي كوين اللو لك ما كم تنايت صار كان كم زي يلو اللو مالتي ويتدم سيسو كتما عثر سمعتي أوبرشن يرو دبرج عركي به وقتي وسأل لي أبدي دبرج كذ تأسير خوري أسير لي بلوك مالكو أنا ندبرت يعني كم تخوان نيو يدنقت أني ترى ديهم ترى يدنقت أني ترى يدنقت أني تايها دا خاطر تصح للحاجي ثلاثة هاجرات حملي تاي ثلاثة هاجرات من هاجرة شع أبي يقولون تاي ثلاثة هاجرات أبي وتهد أرز جرمانك ثلاثة هاجرات نحو واحد قال ماله من أنا عينة تنتهى هاجرات عينة تنتهى هاجرات عينة تنتهى هاجرات أم حارة خلي الجركة كل أم حارة حوقي يتيبي أوي تفيدرال يتيبي حوقي سقما ح أنت هاجرهم تزع عقامي تصورنا يتيبي ناي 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 يتيبي هو حد حزوان رو كم تبلو ولا لهم كم زي كم تسقهم ح تتسوي ولا لهم كم تتسوان هاتكم تخينو عتوار كل سلسلة هاتكم شعبي عمتيو بتدل له ب ب ب نحنا بايدا وي سرعت شعبي بخلاش متقاس قريف وي كلامي نقدش نايو سرعت شعبي بزي كحرم قلمي كلامي قريف وو سرعت شعبي كحكور تخين حجي بخلا عتواري كلامي تاريخ ب بخلاشين بقلمي قلمي تاريخي ولكم الله تاريخي ب بأنا بميل إن إريتريا أبناء إريتريا سرحاسي تريفيو استهينا قبلكم كلو حارة سراويت ناي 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 شعبي أو تهدر تماري خير أخمنا سبو قرخة أوتكم كلو حارة وتهدر ناي شعبي أبلكم الله سو ولا يرى أخمنا حمش ورحة لي كلو ترديوني حكيني درعي سبيل لن دريهم ديهم اي درايس ما تشوف يا زياد درايس بيال حالنا اي شعوي انا اي ناي نك هذا نس ترى ديهم حالنا اي ناي ناي شعوي وتهدر تماريخو ويتس
كوال حنتي رأنا أسقى الحجي قريفو أيو شعبي أقدمي قريفو ما بلوكم الله أدم زب خلاشين دوب قدمي لك أدمي تريفو قريفنا هنا استهين نام سبلوكم ترديوكم تصبو قد سهين نام سبلوكم قلي أو قنبهرها قلي أقل مستهارة متشعو وي أمس يا لازم دي أبلوكم دالي ثلاثة هكرار دربعات هكرات هيكون شعبي أتيكا هاريمكا أسمر حاول كارلو أو أتيكا تور كمز تم تمنات أب تور يروم أتيكا حمد بقيرون حلفتهم سو حجي دكتور أبي نهاتكم مرحنا إيتيبيا سراوتي إيرترا نتبو قزاءتو ندي ملسا اللي سراوتي إيرترا دملس اللي كله خسام كستو العدالة كله نحر أعطين دخوين كمز دكتور أبي ماذا دكتور أبي نحر سيلوا إلوا إمالتي ماسي مرحا قريو أوتي والله بريس ريليز قريو له حكيم حجي إيرترا خا عدمة تغير الله أتيا تردهون عدمة تغير الله أتيا سيلاه زبان دادب دمت هيتخيرنا سريع جن أريأتوك أريأتهم نتجارو نيتيب يا نقول نقارن أفريقيا جن سريع أنت هيك متجبر أريأ السودان حين تقوم تجارة السودان أب أوش تقول معلتها تفكرتهم قاطيهم شعبية ولدي أنت أنا سرت خيناتهم تقوم جن زجير وانهم ترد يخوني أنت أقول لكم دليل سراوي إيرترا تمليس كملسيو ملس الفرقان نحنا دين هرايدين دلي جنت حق نجر حواحد حنسام نحوار دمسي سواي دمسي سواي حجي دس جا حيلس لذي اللي بيتي بقى دوك أدوالو دكتور أبي ويك عز ماسي دوك أكلوا مش عارف همزة حمشتي عز حارج أدوالو نقول لتس عريم مش عايز أسوي لما يكون نقول لتس عريم دس جا حيلس لذي اللي حنسام نحوار دمسي سوم نبوته ملوس of course نحنا هم زي تي بي على يكوننا كله خسوا على اللي جباقين نزيع تجارب داقير وامسيلكم سرعوا شعبي على دمسي سو كنتم أطولكم دمسي سوس تمارس الوضع كل يوم. جن انقاع بعلاوي انقاع بدكتور أبي سراويت يتران ليوت أن الرئيس إسياس بجهان ده سراويت كسحب اللي أبتزنبورو بوتاملس الليلو تزاريو بخبري كم ز خبري رجالن بخبري نع سراويت كان ده سحب الليلو سراويت يترخى بجبو بخبرو أبتي الأمريسو أو خايب يوحس تنقفته بلوم ناقنت وحنقول خمايا مالتي إذا تاريخي كذن عروت أرنة تبلوه نحسو تورنت إذن أي ناي شعبية تورنت لكم مزجبوه شا روكيت مستدب دبا شعبيها أما قال خيت رفع متيا كل التجارب بحنتي معلت تقاطي روم لكم مزجبوه تاريخي مزجبوه جن كت سرابي ترى خصيح كل لقين سقيلو نكتر عايز اللي تزاره بيكونن أتس ماشيني ترى اليوم دي نيت نير ترى دسق ولا نيت يبي عليه سق حيل حساب نحوارن أبيرم إيه نبغوتهن بلوزو أمريكا هم يقرأ. نالك عيلة حساب الحوار الكبيرة. أنا بنبد تسرعته بخفيل. نبحقلا ما نسيتو. عيلة نبرة كملص خلاوين بخفيل. قومي تمارسو. حساب الحوار تدمسي سحوق وتلميس مالتي. لذي سرعتي ترى نحر. كم دكتور أبي بقول نحر ملستها اللي وي. عاتين نحت نيرو وي كأن نحت تتمارسو. نحو واحد حساب الحوار الكبير لبادي. كل سبب كسوة على رزق بق. بنحر زي زربازي. حوا حتى يلن مالتي إس دان. أرسل سمع عطر التجارة أوبريشن. نقولهم زوج حس تجارة أوبريشن حجي ناي حوا حتى دبرت أنتو جبرة دبرت تعب بحال تدمسيزو. دبرت إنس أتاويش تهاجر كوين اللو يدي بحال. جن أنا أيت أراهون. جست رومرز يترديهوني. اللي حخر الوقت أقوم يدي للدو. سرعت حوا حتى تدمسيزو. كمان أيت أرك عن دبرة تدمسيزو. لذي اللي حكومة تقولو شعبي أسوق إلى ما يكون الجرفو. صوت ناي شعبي حيز وزن وروتها بسرعت فيدرالي تكا. تحري شعبي خاب تبوته وبوت مالتي فريتو جنت حنت نجر جن حساب النحوار تدمسي صار لعبد دقة كم دللا يوم كوجرع خليه كم دللا يوم كزارم خليه متخون الناس جن زي مالتي لذي كدور ثري لهم كدور تخليهم بيني كحيزه لاتهم بيني كبلوكم إنها ميرا إنها فرس إنكو حقوسكم تنعيد حقوسنا جن تنعيد حقوسني سراوت إيرتراسي تلمين أزجيو بلوكم يتجارو ناي جنتا واحد ازجيو بيلكم يو ازجيو بيلكم ازجيو بيلكم انت تنعيد حقو سند بقى ازجيو سراوت ايرترا يوصلنا بريزيدنت اسياس حازلنا رو حزب ايرترا سراوتكم حازلنا رو غلملز بهاز نبر ازجيو بيلناكم هنا خيت رسعوا ازيا ازجيو بيلناكم هنا مرت طنقال على عبيلناكم هنا طنقال على عبيلناكم هنا لذلك بخبر خا سراوتنا ايرترا خا بخبري يمي أبتاعوتو قائمة سمارتي. إزجيو جنابيلناكم من خير الصعوبة. سراويت إيرتران يوتس أنلا جنابيلناكم منا.
ትማሊ ሰራዊት ኤርትራ የውሉ ድባሃል ዝነበረ ኤርትራ ሓይሊ የብላን ትባሃል ዝነበረት ኤርትራ ኮ ዝለመሰተ ሃገር እያ ድባሃል ዝነበረ ሓንሳብን ሓዋሩን እዝግዮ ከም ትብሉ ጌርናኩም ኢና ከይትርስዕዋ እዚኣ ከይትርስዕዋ ሰራዊት ሻዕብያ ይውፅኣልና ሓይሊ ለና ክነውፅ ኢና ይበልኩምን እዝግዮ ሰራዊት የ ሻዕብያ ስ ይውፅኣልና ኣቢልናኩም ኢና እዚኣ ከይትርስዕዋ ከምኡ እዩ ሰራዊት ኤርትራ ትተፈጥሩ ትዋ ዋላ እቲ ውሉ ኤርትራዊ ሲ ከምኡ እዩ በቃ እልልታ ትብል ዘለካ ማንኹም ድምፂ ናሃትካ እዩ ናሃት ኣይኮነን ናሃተይ ዳ መፅቦ ሰምዑ ኣለኹም ናሃትካ በሳ ስለዚ እዝጊ ኣቢልናኩም ኢና ሕጂ ብክብሪ ከዓ ሰራዊትና ካብ ከምኡ ተረዲኹምኒ ብክብሪ ኣቱ ብክብሪ ወፅእ ዓለም ኛውኛው ትበል ኣየገዲሰና ተረዲኹምኒ ብክብሪ ኣትዩ ብክብሪ ወፅእ እንኳዕ ሓጎሰኩም ኤርትራዋ እንኳዕ ሓጎሰኩም ከምኡ ደመካሒደ ኣለና ብሃገሩ ደይደራድር ለዚ ኩልኩም ኤርትራ በዚ ጋጣሚ ኩልኩም ኤርትራ ኩልና ኤርትራውያን ኣብዚኣ ክነፋዕ ኣለና ሕጂ ተወዲ እዩ ኤርትራውያን ናይ ሓቂ ነግረኩም ወይ ኣነ መይቲ የለን ተቐቢር እዩ የለን እስዳን ሕጂ ተሪፍና ዘሎ ወፍሪ እዩ ተረዲኹም ናይ ሓቂ ለኩም ዘለኹ ሕጂ ተሪፍና ዘሎ ነቲ ሃገር ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ህዝቢ ኤርትራ ወይ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ እቲ ህዝብና እቲ ኤርትራዊ ህዝቢ ኣብ ዝሃለዎ ሃልዩ ንሕና ነፍረሉ ንተሓገዘሉ መንገዲ ክንፍጥር ኣለና ደድሕር ወያነ እዳበልና ወያነ ክንብክንብክ ዳን ሰራዊት ኤርትራ ንድሕር ዶክተር ኣብይ ከም ፀሓፎ ስቅኢሉ ይኮነ ፅሒፎ ሰራዊት ኤርትራ እቲ ቦታ ሒዝዎ ፀንሐ ብሰራዊት ናይ ፌደራል ተተኪኡ ክወፅእ ንድሕር ተበለ ዳሚንስ ደስ ጋ ሓይሊ የለን ተደምሲሱ ኣሎ ማለት እዩ ተወዲ እዩ ማለት እዩ የለን ወያነ ንድሕር ተቐቢርናያ ሲ ተሪፍና ዘሎ እቲ ናይ ሕውየት ናይ ሃገርና ናብ ሃገርና ነተክረሉ በረ የለን ደስጋ ሓይሊ የለን ተሪፉ ዘሎ ናይ ዓቕሚ ናይ ኢትዮጵያ እዩ ነንሕዶም ኣብቲ ጉዳይ ማለት ክዛረብ ኣይደለን እየ ረዲኹኒ ብወገን ሱዳን ወላ ሓደ ብዙሕ ሰካፊ የለን እቲ ዞማናት ዳሓን እዩ ማለት እየ እጂ ነተኩረሉ ግን ኣብቲ ውሽጣዊ ጉዳይና ኣብቲ ውሽጣዊ ዘቤታዊ ይበሃልና ክነተኩር ይግባእ ሕጂ ኩልኩም ኤርትራ ከዓ ኤርትራዊ እየ ድበለ ክኸብር ኣለዎ ዋላ ይቃወም ዋላ ይደግፍ ሁክረስ ኤርትራዊ እየ ድበለ ንህዝቢ ኤርትራ ዘይፈላለዩ ንትሽዓተ ብሄር ዘይፈሊ ካብቲ ኣብራጃዊ ሃይማኖታዊ ካልእ ፈላላይ ሓራ ዝኾነ ኤርትራዊ ግን ክተሓቀፍ ይግባእ ሕጂ ግዜኡ ናይ ኤርትራ እውን ትሕቀፍ እዩ ምክንያቱ ዝነበረ ኮንፍሊክት ኣብ ቀርና ኣፍሪካ ዝነበረ ብዓወት ኤርትራዊ ተዛዚሙ ዘሎ ብዓወት ናህና እዩ ተዛዚሙ ዘሎ ሓይሊ ዘሎ ሕጂ ሱፐር ፓወር ሓይሊ ድበሃል ናይ ኤርትራ እዩ እቲ መቓን ሓይሊ ተቀይሩ እዩ ተረዲኹም እቲ ቀርና ኣፍሪካ ዝነበረ እቲ ሓይሊ ተረዲኹኒ ብኢትዮጵያ ብግብፅታ ተዓብሊሉ ዝነበረ ሕጂ ኤርትራ እያ ገብለሉ ኮይና ወፅ ዘላ ሱዳን ሓደ ነገር ተኮይኑ ሕጂ ዓገብ ትብል ኤርትራ እያ ኢትዮጵያ ሓደ ነገር ተኮይኑ ዓገብ ትብል ኤርትራ እያ ጅቡቲ ሓደ ነገር ተኮይኑ ዓገብ ትብል ኤርትራ ዘላ ሱፐር ፓወር ኮይና ወፅ ዘላ እታ ሃገር እሱ እዩ ዋላ ብፖለቲካ መልክዕ ርእይዎ ዋላ ብሓይሊ ስለ ዝረኣያቶ ማለት ኩሉ ነገር ተሪኢካ ዮ ኤርትራ እዩ ኤርትራዊ እዩ ሓይሊ ወፂ ሞ ኣብ ደገ ዘሎ ሓይሊ ከዓ ልክዕ ከምኡ ኮይኑ ክወፅ ኣለዎ ክሕሱ ዝደሊ ሰብ ክሕሱ ክእል እዩ ከምዞም ተጋሩ ግን ባይታ ዘሎ ሓቂ እሱ እዩ ማለት እየ ክድውለልኩም እየ ብትክፍትክፍት ካብሎ ዝወድሓንኩም ኣዳም ንብልካ ፀኒሓ ይድውለልካ ኣሎ ኣዳም መርሓባ ሰላም ድዩ መስገኖ ከመይ ኣለኹም ደቂ ይረአይ ግርም ወርቂ ኬፍ ግርም ወርቂ እንኳዓ ወርቂ ኮነታ ወዲ እንታይ ም ዘለዉ እዞም ዊትዊት ድሓር ዝበልካ ክልተ ዊት ዓሰርተ ሓደ ረካቲት ማለት እዩ ብናቶም ዞም ክልተ ዊት ብዝኾነ እንኳዕ ሓጎሰና ማዕበል ኢኖ ኩሎ ኤርትራዊ ብምስጢር ንሕዩ ከይፀኒሑ ግን በዓሎም ተን ፌደራል ካብ ድሕድሕ ወሲ እንኳዕ ሓሳ ይገበሩ እዮም ኢና ንብል ንሕናተሓጒስና ሕጂ ሰራዊትና ከዓ ሰራሒ ኢሎም ኣብታ ቦታና
ትንሓና ዝግባእ ኮፍ ኢሎም ፀራዕቶም ፀሕፅቦ እዩ ዘለዎ እምበር ካብ ብሕጂ ጆንታ ክትስኢልካ ዘይትምልካ እዩ ዘይሕሰብ እዩ ሕጂ ከዓ ግዜ ክሕዘ ከም ኣበሊኖ እንኳዕ ሓጎስታና የውካና ክንድቅስ ክንትስ ኤርትራ ይንረስ ደቂ ኤረይ ክድውል ተደዮም ክድውል ትኽእል እዮም እዞም ክልተ ዊጥ ዓበል ጌጋ ቴሌፎን ሓፋለ ነነ ዘርጊሐ ኣሎ ቴሌፎናት ዘርጊሐ ኣሎ ሓራይ ታንክ ዩ ኣንበሳ ሳም ሃሎ መርሓባ ሎ ማዕበል መርሓባ ኬፍ ክልተ ዊጥ ግርም ክርብ ኣነ ኮት መጀመርታ ግዜ ኣብዝናካ መደብ ዝዛርብ ዘለኹም ግርም እንኳዕ ድሓን እንታይ ክንገለ እንኳዕ ሓጎሰና ከምቲ ዝበልካዮ ገደቢት ገደብ ዲበ ብጣዕሚ ዝሕጉስ ነገር እዩ ግን ኣነስ ንሽቅር ዝበለት ነገር ኣብዚ ሎም ዓንቲ ዘውፅዎ መግለፂ ሶሪ ሰምዓከ ኣለኹም ምስመታከ ገብሪል ኣጥፍ እየ ዘለኹ ይዛረብ ጥራሕ እየ ዘለኹ የረይተግበርለ እንታይ ኣንኡር ዘሰክፈኒ ግን ሕወሓት ሓይሊ ገይራ ሰብ ኮይኖም ተስዮም ሰናክዋ ዘይኮነሲ ከምቲ ኣብቲ መጀመርታ ናይ 2018 ዝተኸፈተ ዝፈተንዎ ፀይቂ ዝኮነ ተግባራት ኣብ ልዕሊ ሓለፍትና ከምኡ ንከይገብሩሲ ኣይንክ ክንጥንቃቅ ክንትእል ኣለና እዚ ሕጂ ኦኬ ፅባሉ ቦርደር ክፈት እዩ ዋሬቨር ምስ ትግራይ ክግበር ዝኽእል ሪሌሽንሽፕ ትግራይ ገለገለ ዝበሃል ፅቡቅ እዩ ክሳብ ሕጂ ከምዝትሪኦም ኣብ ደጎ ኮይኖም ይዓፍሩ እዮም ዘለዉ ነቶም ናእሽቲ መንእስያት ናይ ትግራይ ግን ገንዘብ ገለ ይሰድዎም እዮም ዘለዉ ሕማቅ ነገራት ክገብሩ ስለዚ ንሕና ኣይንደኒ እናዞም ናትና ኣርከናት ናይ ገድሊ እፍሊ ዘይረብሑ ግዳም ሓደር ናይ መቐለ መፂኦም ሕማቅ ነገር ኣብዕሊ ተጋደልትና ክገብሩ ኣነ ንዓይ ድሳ ይብለኒ ስለዚ ክንጥንቃ ኣለና ወላ ኣነ ንድዒ ብትግራይ ዝክፈዶ ንዓይ ብዙሕ ክንህዎ ከልዩ የብልና ነ ዝብል ፅቡቅ እዩ ኣተለናዮ እቲ ሪሌሽንሽፕ ምስ ተጋሩ ክፍልወና ፋይን ቅድሚ ሕጂ እውን ንሕና ወላ ሓንቲ ነገር ኣይበደልና መራሕቶም እዮም ኣዚ ጉዳይ ዝድዮምና ንኩላትና ማለት እዩ ግን ክንጥንቃቅ ኣለና ይክብል ካልእ በካ እንቋዕ ሓጎሰና ፅባሕ ክፍል ናይ ደብሪስካ ንሰምዕ ንኸውን ንፅበይና ዘለና ይኣነለዩሰብሓ ክግደልየነይኣነ ኣይደግፈ መንግስቲ መንግስቲ ንሕና ርኢተና ኒያ ንዛረብ መንግስቲ መንግስቲ እዚኦም ግን ተሓፂቦም ኣይፀርዩን ይብረኩም ኣለዎ ተሓፂቦም ኣይፀርዩን እዮም ናም ሲረስ እዚኦም ተሓፂቦም ኣይፀርዩን እዮም ሃሎ ማዕበሉ ዋዳና ዲኻ መርሓባ ኬፍ ከመይ ግርም ግርም ፅቡቅ እንካ ሓገሰኩም ደብረጭ ተታሒዙ ተታሒዙ ድዩ ደብረጭዕ እወ የተሰምዐዩ ኣለኹም ኢዲኹም ዘና ንስሪ ለይተሰምዐ ብስሎ የደረሰና ይውስሩ ዋይዋይ ባላክ ነገረኩም ሕዚ ተታሒዞ ንኾነ ተማሪኾም እዮም እንጀራ ገለመለ ኣራንሽ ገለመለ ፅሕላቶም ሽጋራ ሕጂ እዛ ሓፍትና ዝበለቶ ንዕኦም ፅሕፈልካ ፀኒሐ እወ it's very important I think national security is very important because እዚኦም ሕጂ ናይ ጁንታ ተረፍረፍ ምስ ኣምሓሪ ይኮነን ዘሎ ፅልኦም ፅልኦም ምስ መን እዩ ዘሎ ምስ ኤርትራውያን እዩ ዘሎ ሕጂ እንድሕር ንሕና ካብ ምድሪ ኤርትራ ናይ ሰራዊት ኤርትራ ኤርትራ ክወፅእ ካብ ምድሪ ትግራይ ክወፅእ ኣይክልኒ ኣንለስ ናሽናል ሰኪሪቲ ተዘይተገይሩሉ ኣደርዋይስ ንሳቶም ይሕሞቅ ይፀብቅ የሸንፉ ወላ ይሰዓሩ እቲ ሕልሞም ናይ ሬግሲ ስለዘሎ ኤርትራውነት ስለዘሎ እቲ ሕልሞም ክወሪ ምውራሮም ኣይተርፍን እዩ ሓሙሽተ ዓመት ድ ሰለስተ ዓመት ድ ዓሰርተ ዓመት ድ ትጋብቲ ዎል ግን ቨሪ ኢምፖርታንት ናሽናል ሰኪሪቲ ጋርድ እስ ቨሪ ኢምፖርታንት ሓራይ ግርም ታንኪ ማዕበል ሓራይ ይወልኩም ይወልኩም
اوكي سامي شرر اوكي دورك دولت عليكم كدولت خليكم باي ذا واي فيليبو ابراها دورك الله اوكي فيليبو تبلي لها اوكي اوكي بريك نيوز دكتور دبرز ان تماريخو راحي كلل تقراي نبر دكتور دبرز ان جبر مكال عبر خطا تقراي بتسبب عنكل تخيو دحري نزقناي لومي كان زتت حزا حبريتا تراخيو له منش حبريتا فيسبوك حلي باي سياس نو انا يا هي زي كون زي 100% كاين انا نقولكم لي دبدب كنت تخيل نقولكم فور شور دبرت ان زمر حزن بري مالتي كنت مزن سلازلوا سلام الحوي ثانك يو فيري ماتش كنت مزن سلازلوا انا دبرت ان زمر حزن بري اهدو كنت تدمسس كبيد تبهل كم زلو فور شور 100% كاين خزارو خيلي دبرت ان تماريخو كن وي هاف تو وي كم زك ستاكن بلان خيلنا ماشي 100% اي زار ولاني جنت نهاتو سراويت جن تحمشي في اللو أرحنم مرحبا كيف سلام جهنم يا الله ربي مني أنا فا هيك تمنيني تمنيك أعجب سلام سوري أها يا جي تايدي هولا كادري مسيرك أمي مرة أفتح مطور خطب بعندها قديس كه بتعم خاز حقوسنا كري كل جزين تاي مسيرك تنهز بهو مبارز قرلس وارسون دگیمنا اینا والا حنت ز طرات فرنا گراي فنم سوق انتبلنا تو سوق حيلي سوق فنان سوق حارتي سوق ازيد تو زخرا اكن گر ماي اسباو گمبار و انا شعبيا ايركم تمليش نخما حجي يعني انا رت سو بزحنا يتقماتنا شكراتنا اسقيتنا نقول غير غير كل نجر نكتاتلنا زعفر زلو دعيوك نعفر حجي ياكل هنا نرعلنا جزينا نكلم ما نفت ناتم زيوم عفر اللي خد عفر جزيها من بخار طاي أبلاي فلوش أبلاي فلوش يا أنا خان ده حجي أنت يخ بلك أو حجي أنت يخ بلك هذا اللي مسلك كل جزي كم دك دك أنا نحنا خبأت نتقبلنا أنا أضع الحماشة يدري أنا ده لو سألنا كأخذ تجمع يقولون بما عاد يقولين أكل بين عيننا أبز حلفوا إن عنا إن عنا إني محراني أقدر كده نمبر نبغى على حد تقرأ خب حماشة يدري حسب زين نبغى سالس أي كاب كاب تكذا ما وراء سب سالس أي وراء أقام ما يجدين تيل كان حد كاب عاد كاب عسرته وحد كاب ميت أنت ويش اسمه طيب كنا نعنا أقدر كنا نعنا يتساوي تبع زغلي يتقدم هاي نجر مهزوا وغمبار زعوق قسم يتقدم هاي نجر مهز بيار ترى زعوق قسم التي هزب محرم التي هزبا وغمبار مقبع فلوت أم حجي معرض إيما يبنى التي كان زعوق قسكا حجي كمي يجيرون كتاتقو كمي يجيرون كنتي زلو ولدو بخمي من قد خي إنا فنقو عزل لنا قراي إزيك حسب على الومبر تي لفلف تي لفلف تي لفلف كلهم دك آلاتي كلهم كان فلطوي زم كلهم مساخز الصحف وزلو وعلى زري أمد الأزم كلهم أبلاي بزلو كلهم حادة بحادة خبكة خيني كلهم زي ربشب كلهم زي حلف ورار مكيتنا خمزين يرنا يبلا حاسو كي عينو غرب كلهم كأسوري أم ويقال نقر جيرهم دي موصل لازي نفالت إنا نلبات جزي جيرنا دحان بمرب داخل حزوينا أنا زدريق وأبزي ما سمي دعو حاول كابزراو معي فطني خمس لا تتماهير مرتنا انتي نايتكبر دا مرت مرتزنا يحلولو بزحي فلتني طبعا الحمشا جريس زلام بسا ابكينامينا ابكينامينا بعدنا ابكينامينا نبي عنيكم اسم رقيفه من كيدو مجون كم زي حق قواتنا نفضلنا نفلتنا يردعنا لذلك نيري نيرو او انتوا بالعن مموت نيري ولا انت زي تقدس الله ما بزحل انت قدست لنا شعبي قن انتي زوجي كانت تزعزنا كان كم صرتو إرضاي لخد في الترك سبت انتعت علم انتعت اللي نازل لك حسب أمنو مش عزرا خمشن يكاوز خالون دلو غلبس تايكوين انتعي دلي ما يمني إرضا إلو خحسب يزبو لما نايم قوام نايم دقات نايم لما بزعمي إرضا نتايا نتايا سلزخون دي سلنتايا خحسب نسو كب إرضاوي خحسب خلا سلزي تزهب كان عدم بالطعم إذا مسجن
مدق ديرنا راح نكار مع تقنع لنا يوهانا بالبيطرا سو مني ابي زلم بس سلسورا رسو دسي ابي مني خطلو ابي زلم بس ابي زلم بس استني فرشو منا غزو فرشو مزي دوم يلوم سكر صنع هاو سي دوم كان صنع ذكر ما عطم ملاقيكو لكني حالي إلي تريد زنبري ناي هزبي إرطاي الوزبا وغمبار زهانو تخو بيكي أنت ببومبا أفريسو حطاون كاقو قطع من حطاون سيدو أكوان إرطاي أنا أكوان دوست لازس زي مفوق تاريخنا أنا أتزقو برو تكبارك أنت تزارو زما بزلو فرسارق تنفلي لك شارم كما بزما سكم كمسي زقيرو بقبرابل فمسي قبرابل زو بزلو خوني أعقب بلبناو بلبناو زرابا تزي كوان دب زي أقراود إحنا مالك نحنا طبنا إشتو الزهيج وش أود أمر دقاو يدلنا نهج عاولنا مزرعة كمان كان فارس لم تخاف يكون كه أنا تنزرع وين تزرع مي ولا ما يصير لك تخاف يبغى يبغى لما جبنا كل شيء مزيد وني ولا الله زك بري هذا اللي بالطعمي دامس بنكو هاي أبجرمني زومك قطع ماي كمان نزح إفل كان نرى جن مسك بزحنات كذا لو بزح أي أخير أتريسي راح نكمل راحبينا بوش مسمر راح نكمل راحبينا سأقوم يقولون نلمس كمان راحب اللي كان صامدي لأخير يعني يرافق كمان طبعا بخير أولي سو بزغنا أي نحن أقدك الرأي همشان راح همشان كأبرت عبالهم بطعم تنبق مدى بزلو لكاتات على كائنا أجيخون قصان Thank you. Tak ada itu kerajaan. Tergerak pun malah belum saya terpiam itu. Sebab gumbar tunggu file dan sebab gumbar selesai solo dulu tu. Naik ada yang boleh dah irai. Suka ada naik kacala izin. Ada naik kacala. Kalau naik kacala sarsai kacala sarsai kacala hak kacik mulu. Tuhan yang ganjil nak thank you. Thank you, Alhamdulillah. Thank you very much. Kuret habis lagi. Thank you. Okay. Bazaar sebab tu cepat lagi. Aku sebab selalu bazaar ni. Air ini. Air ini terhadit. Kau kan naik panum dihar. كل زي دوغ ميغن قرب سبي بزحني يمو يقريت حتت ولادكم اه فيليبو الو مرحبا الو مرحبا عمل مرحبا مرحبا كيف معمل سمعك الله هو فلتكو خان ابلاي فالو يس هو يا أنا قاعد مجمر تجزي عب خمسة عينات بزارة بدلهم قرن قنت بوق ناتك برنامج كاتالي بزي ما تنت بوق أما عبلو حراي دحر هزبا وغمبار تاريخ تسرح السو مجمر توياني قمار زتبلع التاريخ هزبا وغمبار رسعة تسر مجمرت شعاع قمار تبلعه زي أتوم لما تاريخنا تاجم هزبا وغمبار سوا كله بسوقه بثانه صلوا دنيزو يقبر عودت حفاشين زياتهم قد لأن حلحدهم قصادهم بقراراته بتاريخ هزب تقرأي تاريخي زي حجل ما حوصنا يوهانا نخلو هزب يرترا يا غني اللي اي تحمى بوق بروغراما لك يا غني اللي thank you very much thank you حري مرحبا thank you okay ما يندخل تدلسي okay روتا حمشي عسرا حمشي على اللهم دو اللهم دو توم هذاي هلو روتا هي معاملنا كيف أبلاي فالو أنا yes oh okay أي تبغون نرد ولا لي بس حكاس لزخانة لكن رين بحق سنة سلامة مع بالجنا تاي أخذ ريكات إني حجي ستة نبي رحت بدر في مشي بعلنا سرحنا بعلنا مثلنا بعلنا غير استاذ رفولو بها جن سمع له دي مع بينا يا تسمع له يا اوكي غادي احنا دلي كله معلوماتكم طب وجاكم زربون لهم دكيره كل حاجتكم كنا طحنتي ده خاطر الاولاد دلي ثاني سيكيورتي ده حج احنا 100% ني منكسنا احنا امنا لنا ثاني سيكيورتي كمي مهان بحالت نجر اتجزي انا 2018 تجبره شعوق حزب حزبي من راخب الدكتور أبي حق سويل زبورو لخونا النجار ينير حجدا أوش توم أتينا فتر ترى بنا يمدر لنا سنين بخمسات كبتاع خمس كبتاعين خن جبري بنا نمو من قستنا وتهدراتنا
ኣብቲ ከብዲ ናይ ትግራይ ስለ ዘሎ ብናይ ሴኪሪቲ ዝኾነ ነገራት ናይ ቦርድ ከምቲ ናይ ቀደምሲ ከምዘይኮነ ከም ካልኦት ማለት እዩ ምስ ኢትዮጵያ ና ሃዲል ንገብር እምበር ምስ ትግራይ ከምዘይኮና ኣብኣይ ቅሩብ ክዛረብ ደልየ ታንክ ዩ ናይ ደብረ ፅን ከዓ ፅባሕ ንሰምዕ ንኸውን ግን ተወዲኡት ነገር ተዓዊትና ኢና ዮሃና ደቂ ኣረ ይፈልጥ ነርና ኢና ክብል ዮ ታንክ ዩ ማዕበል ኢና ሩታ ኣዝየ ንመስግነኪ ኣንበሴት ክብረት ሃበለ ታንክ ዩ ታንክ ዩ ቨርማች ኦኬ ናይ ደብረ ፅን ኣነ ከይረጋገፁ ክንዲ ክዛር ደልየ ኣለኹም በረይ ከይተርድእዎም ጠረብ ከይብሉ እዮም ተጋሩ ጠረብ ከይብሉ እሱ ተሪፍዎም ዘሎ ጠረብ ከይብሉ ፅቡቅ ገርኩም ቀስ ገርኩም ኣለምልዎም ናይ ደብረ ፅን እቲ ኣነ ፎርሽር ክዛረባ ደልየ ኣለኹ ሰራዊት ሒዝዎ ዝነበረ ናይ ደብረ ፅን ተደምሲሲ እዩ ወይ 100% እዚ 100% ክነገረኩም ሒዝዎ ዝነበረ ተረመረፍሲ ተኻርጅ እዩ ኣሕፂሩ ናይ ህላወ ደብረ ፅን ግን 100% ክተዛረበሉ ስጋብ ዘይበል ሎ ማዕብል ማዕብል ኢኖ ኣታዮ ካብ ኣይተ ከመፂኻ ማዕብል ኢኖ ካብ ኣይቴኻ መፅኻ እንታስኻ ካብ ኤርትራ ብስርማ ማዕበል እዩ ሰላም ሓቢቢ ከመይ ግርምግርምጉራ ኮንጉራ እ ሓጎሰና መጀመርያ ሓራይ ሓጎስ ክልና ሓዩ ኣነ እኳ ትገርመን እንታይ ለ ምስሊካ ዓሚ እንታይ ካ ብፃካላ ዘለካ ሕጂ ዊጥዊጥ ለካ ዊጥዊጥ እንታይ ዘለካ እዎ ክልተ ዊጥዊጥ እዎ ክልተ ዊጥዊጥ እንታይ እያ ነራ ምስሊካ ኣሕና ኣይሰብሃልናላ እምበር ዓሚያ ተወዲኣትሎም እንታይ ኢሎም ምስሊካ መብፅዓ ሰይዶም ናብ ሰማይ ካብ ምለስ ኣብ ሰማይ ተትረክበንስ መላለካ ንብ ትብዘልፊ ዘሪፋ ራ ትመይፈላይ ኣለልዎም ወሲድዎም ንሃልካ ዓዊታ ተወዲኣታ ፊልም እኳ ሓጎሰና ደብረፅን ኣነ ሰለብሬት ሕጂ ገብሮን እየ ግን ቀስበርኩም እንታ ዞም ኤርትራና ቀስቀስቀስ ኢላ ነላ ጠረብ ከይብሉ ተጋሩ ሰፋሕፋሕ ሪኦኹም ኹም ቀዳማይ ጠረብ ከይብሉ ቀስ ኢልና ነላ ሎም ዳሓናይ ቀስ ኢልና ንርዳእ እዮም ቀሰይልና ቀሰይልና ኢና ንርዶም ቀሰይልና ኢና ንላምዶም ሎ ሓቢቢ ኣብሰሪ ኣቦስ ኣቦስ ኬፍ እንታይ ናና ንርዶ ንጎ ኮ ተረድዮ እዮ ማሕበል ዓለሚ ንጎ ኣርሚዎ ኣብ ኣዲስ ኣበባ ኣትዎ ሓደ ሰብኣይ ኤርትራዊ መንሸርመንመን ይባሃል ንጎ ሰብኣያት እዩ ናይ ሽንሽ ደቀ ንሕጉስቲ ስለዘሎ ያት ዘሎ ኮይኑ ናይ ሽንሽ ደቀ ሓበሬታ ሓቢሮ ማለት እዩ እንደገና ተመሊስካ ኣምሓርኛ ነጊሮ ማለት እዩ ረቢኻን ንሕና ይኮነ ቪድዮ ክሰደርካ ኽእል ናይቲ ሰብኣይ ፔጅ ዋላ ክሰደርካኣብ ኣዲስ ኣበባ ኮይኑ ንርእ ኣለኹ ዕብይ ዝበለ ሰብኣይ ሰብኣይ ዝባዕለ እዮም ተረድዮ እንታይክሳክተብዝልክያ ግን ፅቡቅ ኣለካ ወርሽርኩም ካ ምስራብ ትክክር ኣለካ ኣይ ጥሮ ድትናትካ ክስታይ ኩሉ ግዜ ኣፃሪካ ገረገለ ስለትገብሩ ወይ በት ኮይኑ በቲ እዚ ብዛዕባ ሴክሪቲ ገለመለገለ እኳ ነደሰግዮ ደሎ ኮይኑ ስማዓኒ ምክንያቱ ሲ ህዝብን መንግስትን ሲ ብሓደ ስለዝሰርሕ ስለሰክፍ ነገር የብሉን ከመይ ገይሮም ዝሰርሑ ከዓ ንሰሙን እዮም ዝፈልጦ ግን ከምዚ ዝበልዎ ናይ ግድን ጥንቃቐታት ምግባርካ ፅቡቅ ነዞም ኣርካናት ዝበሎ ተዝሓፍትና ኣቦኮንቶ መንቶክቶኩ ቅርብ ለካ ዩ ኤንወ ቤት ኮይኑ በት ማዕበል እዩ ታ ቪድዮ ሰሚዐያ ግን ኣነረጋጊፂ ክዛረብ ስለዝደለየ ድሕሪኦ ሓንሳብ ምስተኮስካያ ተጋጊዐ ነረ ገለመለሰ ኣይፈትዋን ሳ
لازم السو ده يكون أسي مور نعيل لينك ده هون اللو حك حيش كم ترم ساسة حزومه تسرى كم نايت أرك عن حجي ترم شيء شيء سوا تسراويتو تحريت أرك عن اللو ده يلا نع خبز إمبورتانت هيكون تردي هون جن كم زي ناي ناي نايل قاعدة مور حزن ورتي كحم سبعي ت إنك تسراوي ترم شيء كاسو سب كم سيمبل كم ترى سبيل خوان تردي هون عجي دحن نخو من حزة تسراوي ترم شيء سلو for sure نقول ما قدينا ها سرعت إرتر النحر دكتور أبي دولور النحر حك النحر تقولين سي صغيري كنا تعيو جزء صريحي من الأستور الله مالتي جسي بزح كستيا خونا أوكي السلام علىكم دتهم حمشين سر حمشين دتهم سرعتي دتهم سرعتي إسك علىكم لو على نارو مرحبا مرحبا شعب اريتريا مرحبا كيفك مرحبا سناينا سناينا لسه لسه علم علم قلنا قلتنا الدفوت اذا قلتنا الدفوت لا تنضيف سن واصل لا شعبيات قلالا مسلوه اها دكيري فور دكيري جغانو دكيري ترا شعبيا وازا مسلوهم قوانقوا دراي كامزا تدمت واس بقى صيلكا شعبيات تسوى دراي مسلوهم شعبيا بقبريا ترئي سبحات إفريم أنقع بكاف كزار أيكا أنقع حلق سنة نعنا نزقل وديتنا تم نزقل وديتنا تم سجع حجني دس عبد نبرة إنها اللي بعد قال أنا خاني حسب عاد يمر له ما رأيهم ده كيرة أنقع حلق سنة نايب حق أنا مع برحوي يا هل بيرترا قال لا يكونن وازا يكونن من السيرترا كل نغر سكرتنا هي ايرترا هل بيرترا ما رد ده حجره ودحنت ايرترا حجره ودحنت مول هز بيرترا حجره ودحنت ابز خوينو فايا بعد قراي حرام اجي بهزمنا عين الطرطر ده قرد الجغانو فرعو تحبنو وعدك اخرو عتنا انتنا سرحت قياينا نحنا احنا نغوسات افريقيا انا كل جزء دغاغما قال يا زي نغوسات افريقيا انا افريقيا ما نم ستوسنا بافريقيا غوصو ايبدن غدا فاوشتنا ايرترا غدا مرتا ديكونس ولا نتاتغراي كابزان بحر الرحبا يالن نيتوبيا الرحبا يالن السودان الرحبا يالن جيبوت الرحبا يالن بايرترا بايرترا تمسكري وتقط امريكا العالم اندنقطت بايرترا تمسكري دقيري اسخوم نغوساتنا عالمكم نغوساتنا عالمنا ايرترا يالن أفلبكم نفعو كرعو زبن زبنايو قزق قزينايو هزباو كمبار شعبية إقدف هزب إيرترا مارا إزو كرعو إزو واقا دخفلنايو نأنتنا نإيرترا درايو كنا واقا كفينا نملئت أفريقانا واقا كفينا نايب عالق أزاف دم سؤالي تأفئنو دم حق سؤالي تأفئنو نايملئت أفريقا مرحنا تم حيالا دنبر سؤالي تأفئنو إزو جانتازي حانتك زنا حوارو تدمسي سزنو كابزن دحر بحمد باليلن هزب تقرأي بحجز أفتوش تقيتو تقرأي دولو خمان تعاميزن تجعفلي قن درار إيات دايبلو هزب اللو إزوم سرقتن قطفتن دايقونو كندي تعامزو دك إنو قوم تعامزو كندي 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 يالو إزي أفريكا سلام دلو وقت نبريا غزا إيتا إيرات رايانا أفريكا كابزن دحر بحمد باليلن لأي أفريكا ديامن ندبك عالو يحجن دك دك إيه ده أفريقيا كافنا ترى مبلع مستايز قارات قلوا لك إيرف رجعارو كابن دحر سلام زسفنا أفريقيا كتخون أفريقيا سلام زسفنا أمانو نايب حق إيه معبر هاي نايب حق إيه لك إيرف أمان سلام زسفنا كتخون إيرف را جدنا رجعارو بقى نجستنا أفريقيا عالم كان تحت إيرف را بلا بحق إيرف را بحق إيرف را تعزيز أخذ خير عالم عالم بحق إيرترا تعال زينا أفريقيا قد أتوسط بل نعانا دراي خون زواغة دخفلنا يدك إير نملت أفريقيا رمتنا نبوساتنا الزخبري لي عوتنا حباش مراحتنا وقع نزار أيوم دت ألم ومراحتنا أزيام زقوقوا إيرترا ودت ألمنا أزينا نقبر كم تعمق لنا لعلم عارنا تعمق نسبقنا نودعنا نايب حقنا نودعنا أنت كين بدلين ناس لنفرح ناودينا سقع مترشع ودينا يوم كما يدوت صعبا بينا يوم ما يدوت صعبا انا نبلتك يا رفا دك جغانو دك صاحي لنا احنا ما يدوت صعبا انا نبلتم سرحناكم من انتنا فتردك فلتوسخ من انتنا فتردك من انتنا سلزي ما يدوت صعبا حجر حيش
كده حيش نفنطحهم قاعد ازي ايا مالسناتكم ازوم فنطرطر تبدا لهم او زي هذا كده لهم قاعد فنطرطر يا بلعكم ساتيهم انهم نتهز بتقرا وش تهاجر لو انتش مطبق وقت لا بصلوا بدا قروا تراقصكم بدا مز تراقصكم انتم سديت الدم كابز النحر من افريكا قص ما يرقصنهم بروح تقرا ان اثيوبيا نا افريكا قص ما يرقصنهم بحج ما يصرك ساتيو هل افريكا بلوك تصفف يا انتم جانتا انتم سرقتي انتم لقامز كلكم تغاروهم ها سرقتنا حواحد جزوات دنبركم انتم جزوات بملوكم تغاروهم كل وراكم ارفع عن سرقتم سوق لمس ما استبلز نبركم هجي ما اتويكم فلاتو مريتا تصاريا حق انت وطيعيا ها حزب من افريكا سلام زرح بالله جانتا سرقتي ازي اكبر لي معبر حوي عوت حفاش عوت نهزب ارفع عوت منقصت ارفع عوت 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 درب عوت من سراويتنا من سراويتنا خابزن دحرقوا عنا دحنة افريقيا دحنة افريقيا دحنتنا ارفع ترالي يقول دحنة افريقيا سراويتنا تحبنا دك اري تحبنا افلبهم هرم انتنا دك تم جغانينا انتنا قواتم جغانينا انتنا قواتم مرحتنا جغانينا انتنا دك تهزب جبنا لفنا هزبنا ازك بلي لا عوات لحفاش دك اري معبري راضي نايتم ناي ستايك نايزوم ناي ارتيست قاو خلق كميكروفون فولو اولي نايزوم واتيعتا جر نو دون هاي ارتست نهانا بري زمن غبرو لو ندلنا نايتوم اه اوكي نايتوم دي كونس نايزوم نهانا جيرمن كما يقولون دكير انا جيرمن يدل لهو سلمى توكاليت نايزوم اوش تهاجر تغادلت قدم تغاديلوم هاجر دمصو حج مكيتوم هاجر زدحانو ازي اوم وارسايوم دلو يتعالو اوم دلو ناتوم نانقبر زلنا متببع كابزي زي جمر سقعنا بسراويت نقزن بسي عجاكم نبلوم علنا لكم نبلوم ازي ان تنا شاهينا يا دكيري تنا شاهينا ولا حميش تقرش تقول كاب بزح بزحيو دكيري كان المفرعة اندخم نايب حقو تحبون اندخم كله تقابر اندخم كابا انتاش ما يدليكم نيقنا ولا كاب حميش تقرش تنا شاهينا اللي حسبنا يا بزحيو مليونات دكيري تتصفات مورال عجاكم مبال عبزك إن علنا لكم مبال شدتنا زبك علو دك إريزنتنا حجينا حصر قزينا زي أنا قبرد لنا كابزان دحر بحرنا بش بش عوارقنا بش بش شيشاينا بش بش أنت ما ينخبو كتكوبنا سلزنتنا حجي زي أعدل زي أنا تقام لا عجهم علنا نبلهم تاسفا نكونهم كل قريبي شيشاينا قريبي نحفص اللي قريبي كل دك إريجا قانو زي أكل لابا يفتو حابا نقبل حابا يمتاتنا دك إريجا قانو يا ازي اكتب اللي بالمعامله اجيكم دك اري فقري ثانك يو ثانك يو بالبيير فاتوكم دك بركم دك اري ترا دك اري ترا جاغان بالبيير فاتوكم دك بك اري ترا زبل بفقر بفقر يد فاتوكم دك اري جاغان ثانك يو ثانك يو سامعين ثانك يو فيري ماتش ثانك يو حبيبي انا يا اكتب عمري تمام اوكي ابزناي اسكي زناي دبرصيا سي اذا حدا ኢትዮጵያዊ አቢ ቻናል አውጥዩ አለ ከስማዓኩም ቀድሞ ነው በመሐረታ አባ መሐረ مرحبا معبر مرحبا ከመ ወዒኩም ገዛና ሰላም ሁሉም ለቀረ ግርም ግርም መስገን ነው ከመ ይምሰካ ጽቡቅ ጽቡቅ ከዛ ዋዕሮ ጅግና ትደና ጸንሐት كنصام كسمع عطاني حناينا حنتي ابالنا يا بقولنا هاي يوهانا ودياتي ابو على سلمى حكي حكي لزود اختو سلمى يوهانا انا بسيته يا كلنا حي الامام استريفنا زلو حجيناتهم سنه طبباويانا كمي غيرنا نغربرومي كم زولتو نايشاهي ثانايشاهي معلتي عمشت عشان انا شايسي لسه بزح حاجه اكونوميا مو اجهو ما جونا انا بتورنتو يزلهو ناي تورنتو صبون هيدالنا مو حجي خاصله خاطكم مو اجهو نحبسو نظام عرف نظام سنه طبباويانا زي اخبلي لي معبل ودي جبنا هاب حقي ثانك يو تي كم زولو كلهم كزارو وصنتو ناي دغري انت هذا ما بغيت قاد بساتو تقير دي ترفاي منن حجه خاتا اتابا دمنا نهنايا نظام نظام جنتا زسدي ابننا لذي عوتنا حفاش يانيله
حري عاود نحفاش محرتاب بخمي كرو خباها قولو تليفون كحبو مسك انا ينبوبان يغن اي قصو تيلا تليفون نبابا ناي تورنتو اوكي ناي تورنتو اي قصو عن تيطغي شاني ري بابا محرتاب كان هنا وكيل ناي تورنتو بلاي سترول على خدقا جيمكا اوكي بلاي دويل كاي على كاين بابا حسب يا سوري عطيك معذرين ذات اوكي تليفوني هو ناتي تليفون 416 شمونت 97 50 كتن 30 شمونتن كدب مولكمي 416-897-5238 ኣብ ቶሮንቶ ዘለኹ ጽቡቕ ንኸይድ ኣለና ኣጀኹም ቶሮንቶ እንተደውልኩም ለይ ምሳኹም ኣለኹ ግርም ሕራይ ክብረት ሃበልና ሕራይ ታንክ ዩ ኣቦ ሕረታ ታንክ ዩ እሺ ኦኬ ኦኬ በላይ ሃሎ ايش هيكون هالجنا ترين اللي خا بلاي نرا خاني تزرب الو مرحبا ومحمل ما كيف شي صاطري معبلني له مرحبا اطفي يا بلا اطفي يا بلا الو مرحبا سمعك الله كيف الله معبلني له جرم ورقي الو يسمعك الله سلا ترين اللي خا يدق مكان ايوا صبو كم يلا بطعمي زمعتك عم بدو بكهربائي بدخول نقل نتاي كي حزاكا ازي ناي ازي قبر دولو ناي تقرأي وين ناي هزباء وقمبر بتعمي ازي حقوس نقل بجيخا بتعمي حق التخينو ازي ناي دبرتين ازي بحال دولو بتعمي حقوساتي ناسون تتحايزو والحد ساقام كوكات مازغل نقل يسل ازي اللي اسراقن ناي بحاكي عن نعرف الضغط كازغل حقنيا ديب مزرابا قديم بادي مزرابكا بطعمي ضد نقطا كوتسلو ثانك يو ازوم طرف مرف بزاربو دولو ازومون اتراوي نابهالتي طرف مرف ناي جنتا زاربو دولو زخونا نغر حقنيا ديبلو بمخانو فشولاتيم فشولاتيم املوسلو اتم حقنيا اتراوي كاني كم بعد ارغاين امنات اتخاد ديك سامع اكونت الخمزيري هناك اجندا قل نيترا احنشو زي مخانو انا بتعمي نقصب بس بخال ابتخال قدياتو دي نسامع دي سامع مساناوي دي سامع مساناوي وصل الزغل ايترا قل نحرف باني امها تخولوس لدي بولو بتعمي ابتي ايترا ونو تمرش سوزلو نيترا ون بتعمي تحلق انا سوزلو ترى دي اخو من تهاجر ابزل على درجة مطرس حوا بتعمي منتيو كوتسلو صغا كوتسلو كم بعلو دمعيته ذا امصول غا تو امني ازار ربوم مغني ابو قدام يصح بركان يري هذه هاي الاخير سمعنا انت هاي مسمرون بطعمي حاده اكتيف نفوع بوليتيكانيا حقنيا سلو زخونه نعوغا اتيخا تزار ربو نابي حقي انا تسميته يخابها مالتي ودمعيته باي ذوي من راخبينا نرخبينا ندعيت هذا حالي نرخبينا صبو هو ده حن حرص على كله هاي نقطة هو ما زغنا زرقات نايزي كل نجار الزقبر زين حسوب حسوه كله بعلق قال عسل زغنا يقطوا نحر أمس مر هاي هاي نو يا أني الله معبل كوتسلو أبون نخلنا أبشر حري كرة هوا اللي بس هاي thank you اوكي اللهم هم قال بزح سبس اللي ذو اللي تانكي مرهاني زيرا مزقناك اسياس تبدل الله خلو بيالك تانحي حالك رولا لك الو اسياس مرحبا مرحبا
سلام ورك ورك يا شيخ سلام يقول له قرم قرم ما ما انت تبغى ده وجوه تتبو تاو قالوا قرم من الزخاتات ناي ناي جنت عم تفاقات حقشنا نينا انا خاطر ميرات حتى نود معيته قالوا طعم ونفطون سمع قالنا نينا ساعه نصها قبل كل وقت مزغزق بقى كان الساعه عندي خلاص يجي محمد يشرح لي مشان انا كابتا قد حاول وصا كان مع الساعه معنا حتى شان حتى شد الساعه حتى شو عاد بخمه وقتك كما زغنا كبزي دلي كاد بالك شيء كيد انت عم فتوى نيره تبع تسويت تسويت اليوم انا تغداري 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 يا بالك شيء يرثى لا اتي الله يرثى امي هاني ابس مره اتي الله أقصو هو بدعمي مشالك أبزني مع أبزف كاتلة نيرة تفيا أبي أخي سويتي قدر نيرة بدعمي صوب غالب مدرب كاتلة ما نكاتلينا مرح حين تقدر تقدر كاتلة خاتلة بلغ أبصوا مرح حين تقلنا يا صدقنا بخمي تتش عن عسر شوعتنا عسر شو منتس شعو تنكري نيرو بخمي وطيك هو سي خالي لكارنو هو حجي تاجي كتش عن عسر شديشان مزينا بأوروبا شو عندي دقات نايتا يا سيفي نير شعو بتعم شعو سخا صحابي قال نير درجه ارتاوي نير شعو توانتي هو زي تقرا واحد حجه وين يدور له زي تصري يدور له هو هو شفت وانت زمنا اشوفت مهار لكم قال قال سيدنا مره زو زي تسفال له غريز بنيره قاو درجه ثلاث صور حي اربع صور حي زين زم تمرسن بيت جرامر هندت صادو ميدو جرامر خد جميل اوي زمحون دي زاد زا زود زغل لشي جاي نشعو صعب افتوا شعو نسخس الزمركه لا بخنات كان نلقى سمعنا انا سمعنا انا سمعنا لحرت تصلينا مالك تصلينا اذا كنا ما يرنا نتانفد بن كابتن سخفت انك دويل خزنه وكفت وانتي لغفت وانت خبطت مي خمزي نيكست سيجلي نيرو خمزي هو معك نيرو السلام صرتي انا ملي بدعم ذكرى يسوع شعيدات شعينا خامسين احنا بزح خمسات نفلطر وان اينا برد ولا بسدان دينا مالاقرس بزح يكونا سنجي كابتن انا تايفون كن بزم زح رقنا قرحان السمع ويكن زارب قرد بدعمي عدحين كي اخان سيئ زبلان نزغل بدعمي دحين كي اخان زمان سي ما صاحن دكتش حين كنا مسيحا يفضلني اقن بزو سهرا مسيح خربنا بيوم معرقني بقاح نيركا سهرة يا مسيح. أنا أقول بيك على. بسهرة يا مسيح. سحوي حجز زنا هنا نحمشين سرح حمشين أو غيره خندف. جيت تخنت على نتيرون دي شو؟ أنت زي أنت قاري أم نويا أنا خبها ركلو ديرت أقام ويا أنا تروي دي كمين رولنا نيرون تمن سهرة. أجين كله تنولد نبرناسي درجة حق خوين ولا مو؟ نحنا بزح حمشين سرح حمشين كند هينا. لازم راح حيل دي خا. أبتو زباها خارج حرا إنبوكس غير اللي مو أو ما راح يدي كان رعبت أنا هم كوينا راح حجنا أي نحمة ما هو ما أبتو خبر حبت لهم لا راح حيد أنا يرد حجي كوكوين خير حما ما أنا أتوس درجة نوع غير كان إيش شو حتى نزري أنا يرد حما كوكوين خير ود أنسنت فلترة سوا سوا فلتوا نرى معي نروح نخلنا بقى نبقى نحمش يعني رجعت أنا أوكي صنع حاوبي بركت فلتر أوه تغضب سواي فانت بعد مرة فتوني رم ما عاد يخزر مثلاً سواي أوه كبر سواي موس بكام سلذي أجهها أول نحن كان لها بتاعي أجهها عين حمى شد معنتا أشد معنتا أجهها شركة شركة thank you شاري حجينا أخلاق الله كتسرية علهم دو علنا رو أروي وقنا سلني فلسا عدي أخله اوكي ولا دكتور كاع قللتها دباس ولا لا دمص تبلا لها ود حاوبي قللتها كل غزي دمص تبلا لها تا دمص نهاتك يا لذي بليز نهاتك كله دمص تبلا كل غزي ريكا دمص تبلا لها ود لي خاوبا لا ايدونو دمصي طبو سمعوا له حجي دمصي ايدونو انت يا خا دمصي دغير منو باي بينه خا دمص تحلي خا نهاتك يا شي غير
دولا مالتي حجي سيركم دمصي تصحفوا طبو كلت مسمرسي وايكم دمصي تصحفوا سكريكر كم يسمع لهم كم يسمع طبعا انتم ما يسمع لهم انا ود فتره اوكي حجي صغيره دمصي هاي تصحفيكم سناي يا خورات نهاتكم تليفون ست تليفون هاتكم فوتشي بزي تو ابلو جن دمت تصبو كلسي دمت دمت سي اي تقوليهم اوكي يوب يوا دمت تصبو على بلوكم الله القام تصبو تصبو على حجسي للتات للخصي مسني اخبرت حجينا خلاي مع التخلي قال ري كله هو يود تخونك تصبو كل حجسي اي تقولوا هلا هلا مرحبا هلا مو عبرينا كيف ده عندي ها قرب لايف اللهم سلمك yes و yeah سلام نعافهم اللي هنسي عفان كيف تقول لي and hello سمعت لهم yes okay just نشي نقدر كيف تلزل okay كل the points probably they had a corner هون اليوم سي زي ما كارستي قنا جس حس كذي إذا متجارو تخواني لهم تخواني جرام قليل ما بزح كن الدهال قال يرقمو أو قال إيطاليا like بوتانا عين حدك قبل اللي like نبي حد كم زي دهونا حيلي بلوم ما يتومين بقى عبنا زباس فيه بلوم ده كنا تا كاليت بوينت هيك أني حد عباين ذاك بلازلي ولا حابيرنا مسيتو بأوين ولا حابيرنا سلام وصل في تجبرنا ولا حابيرنا تسرحنا we don't like حاجر مهنا كن أي مرسع أزي حدينا حز أينا حد نيرنا قدم حجينا لو معناته لما وصل فولاري أونيرا حدينا زبل قال زبل سوستيو كأف أنا هاتك رب دام ما عيبي أجن جس كنت أقول له تبغي في الجلي بقى عني شيء بوينت يخزار بدلي جس حدينا زبهرنا قرينا قلت هاجرينا نفوت ولنا بحن ساكن صريحنا بحن ساكن عبينا نهاجرنا هن كنت سعرنا لنا زعمت أرشغات نفاسنا خن كنا حلفا لنا ما لتيو سو زي أنا صرت أخذ كون خلنا زبير فادلي thank you معبد بحق إنا كثرت لك عن فاميلين so but Andy you're doing a great job keep it up بقى زي أحلى كسل thank you very much thank you حبيبتي thank you very much you're welcome bye bye okay سن هاتكي من منسي تبغى قال له قرب له إيرتران سو بزح نينا تزاري منا توم لي دور كلكم لحرك الأول لكم إيه لحر مالتي ويا بدأ تخلو كل أول لكم مالتي بس كأري لاب تقول له خا لك بزح حتى خمس بزح فلتر كأتم وخلت هسبر رخي بكم زي فلت قبل كهبة عبدات سلام ودغفلك مرحبا كيف نقول لهم سلام بالله اسكن يوم خاب ساعات حساب زلع عليه نزوم دكري مجمر يعني نقول له ذلي زي عبد استفل عليه هاجرات توزع زلو تلفونات عبد استفل عليه ما الله علم تلفونات توزع له نه حاجه تلفونات عبد زي ايدي ثاني بيت ترى تراوز بهلنا اي خالك بقول ذلي بزعبا يوم جنتا انا تزازي من دياتا فيلم توديا فيلم أبكاء من البعض دقما يتنسايت اللي ينريو بحجي أكتب بتقرأي كجمر تقويس عسر تحادث أكتب أب قاليا بحقوق تتحف قاليا بإذناء تتحف وقام واحد يفهم أنس من البعض ولا كيوم الحيالة نهاجرات على أمريكا بيتنا نقز يوم ما أتحت بيتنا تقزا والله كويس أي تقزانا نياتو بالنير أنت زي تصوت أبكي وتهزبي من البات كم جو حواتنا قبلت عنهم من البات كاب تزحل فتى ماهرو كم قربت ومس قربت وتسانيه هنا برنا ندلي نحنا يقول التهزب تسانيه هنا بر ها ها قرقا قوي مو تسانيه هين مهين تواهيل كا ددو كازل لك بابا تينا قاتل لك تاري كاد سومي تو بياويا نحنا اير تراويا ددو كا فلتكا تخوابر كاتنا بركا يتسبو تزي قوي نعم عدو تيلكا زي تعدنا قبش البرام في الصام زي تعدنا سيركم في الصام زي تعدنا عندي كم زي عمل مش مجنز كويه عمل مش مجنز كويه ويانا لو ما يكون انت سعيرة ويانا تسعان شو عاد تسعان شو من تنهز بنات تسعان شو حزب قصبه كله ولا حاسة بيتي
زدفر حاد ما حاد من قسنت أرحلي إزاي نيسأرت نيكبت أتيز نيسأرت أنا شحال كم تسعرت ويانا شحال إذا كم ذهبت فلي أنت من أساس نمرحنة وين نتهز بيت نهز بيت وبيا يكون أنت حاسس نرى أنت إذا بعلمات بعلمات تمرها أبزخون حجاب على التوبياس بومبات تقص ويا بعلى أفريقيا أبسودان أبزخون هاجر أبسوما أبي له بومبات تقص يلا نقول تجيب رشة برا سيلن تجيب سويت تجيب رشة برا نبر عالم كمان ولا تكورونا تحمام بومي ما تجيب جهاد أنا هنا غير بومي زكول حمام تجيب رشة برا باب أبلا باب على أفريقيا أتون سوات نحنا من البعض تجيب عبد الجزء عفروز اللو دقالو بإنجرانا بالعوم زعبي إفلنا فاتات أي من الناس نا يقولوا له من الناس يقولون قولوا له على يقولون قولوا له نهيمان يقولون زيو من أبغى تدق جنتات مسكين تقرأوي أوش تقولوا مسكينا إذا قنصل تقنصلو تزسد تز أوش تيزلو تمسكين تقرأ تودها تانجين دق جنتا أبدك بقينم تم دق هو حزن وبرو أبدك دق هبتامات بناء حزب بناء حزب جنزب بناء حزب جنزب يمتصاوتون يقولون أي بعد إحنا نحن من البات أب علم سلام قسم قارس دليل من تلك هزبيرة ترى أنا زكولو تزعلش من تنا بالعلو استفدت ما وقرأي لو أب كل التشحب كان جزء تدقيمون زي هزب هذا قبر هزبيز وأسرت قبل تروقت كتقص أنا من البات بعلم يوم كلهم زنوجرونا كم تزبل كات زيناتا سراوي تيرة ترى تي أبي لا ترى سراوي تيرة ترى يلين سراوي تيلن أرجيت وكل حاسبة يجي تليفون زلوا مش يقولون أنا يروم هيدا قوين بين دام تجدات سراوي نحنا إرتراويان أبز هاد لنا نحلو أب هادير نزقنا نقدر مسجاتن كان تصير كعبد أب كمبيوتر أب دار كمبيوتر تعبي كان مفارق كنا نحنا إرتراو أبز هاديو هاديو أب سجر بحري هالو أب إيشي هالو أب إيشي هالو أمريكا هالو هذا رزقنا تجمع تليو بأكل دمو كقفل دولي إرتراو كم زنا تومي كنا أصير خاب كمبيوتر أفريقيا. تعرف زيهم دب قالوا إرتراويا حالات التجري مس. أنت عارف تجري كل جزء تقولهم زي كده ده. ما عاد يوم كل جزء بعرف. بسولت. حنازو كوا أمدا وريد كاس. أبغى نقال لكم أجوكا مسوت الطاقوس. مسوت موت مسوت سوا. ومين أنفدت؟ في خاد النتهز بأبزيد لي كرح أنت أكيد مو عبد يعني. لكن ما نتهز. لكن ما نتهز. من الوقت. نحن إذا عجز قبرت الله نكل نتهز بنحن تساني وهزبي تفابيرك نبرنا ندري مش مهم لا لا إنا تدك جنتا جن أكل وعي قال يا تان أبيدهم تعرف هذا نبرت بديرا كروب تواجه فيهم ما إذا كيف نسيل كذا يسرق أني أنا إذا كورونا كسر تحلف أي تفون أي زبل مش على كذا مزنا بقى يكونون أن بومينا نزنا جهزلنا أبز قدام سنبات سابدنا شور لبولا بزنا كورونا جزيس بو من أنا حلفو زلنا جزي أيت هنا يزوجل عبد الحويد من أنا نيابة قتلو نقولهم كسلام بليلي دكرة زانا أي تلفونا طب استفلا لي علامات وزوجل تلفونا بهرني إرتراويز إديت كاتب هنا نجوم سنة بباوي عن زخون زخم إرتراوي حجز دلي إرتراوي تجزي بهرني إرتراوي سويتو رشاس سويت ملالي علام تي ملالي ملكتنا نسي يسينا نحن ورشانا يسينا ورشنا قبل أبوتاتنا قبل كنت تكمت إرتراوس كاب تزولون زي بلوز حقس بسرعة مدات نحن سردت ونبلعنا ردت ونبلعنا أبتحت تعادوا أين نبركب إرتراوي حوي حوي أنا مسايا بتقاقل له أبلا عمي سبلوس إري إزي إرتراوي قتلتي عيب ليني إرتراوي تقراوي قبل قن فتر قبل سلام مريم فتر قبل سركي فتر قبل كاب جوبان كم حوها مسرق نسلس ميتركو نسلس ميتبركو بلا نحوات وزقتلو مكويزيا نحوهم زقتلو هزبي مشان نحرت يور دولو نحنا قلنا كم إرتراويان مطال هين مهين تباهلنا نزيد تقبر زول حقازات أكل نساته وكلهم سلام بالله مع بالهواء أتمنى أن أنا هبقى غير الزبان فالس حيث الكتير عبرات يا عزير مسكنك أخبرتها بالله Thank you Thank you أولا حي أولا أوكي سكي يحتر حتر بلوم زي أنا ناي سنة وصل فسي أنا عند تابوش ترى لك كزاربة أمو أنا تابزي حمو قدي مسي أوكي والتها قرتو للخا
ተልዕ ለና ኣለኻ ኦኬ ሶ ዘይድ ክንብለልኩም ኣባኣኸኸ ወዲ ዘይዶ الحمد معبلي الو معبلي زيدو مرحبا مرحبا كيف. مرحبا دك ري معبلي نزعد نزهر كان مجمره كبره مسغنا المنعخه امين امين ثانك يو نرابع جنبك بلعل سكاب تحتي حق سنه لازم قع راينا بمرحتي قع سمعنا يو استينا خمز بلكم جنداوياني خمز طفاكم عبي خمزه طفاتكم كم دسغرتكم امك عملنا لي امك حبسنا من الاهز بيرتا من الاهز بيرتا يا خمزه دلي بس هنا ايش انا غير خزار بدري هذا سما مع الله اني طلب داي مختص عرف رخي ولا تني ترتني انا حكي عرف رخي لهن انت يا اخلنا مزيوك مزيو ما فيسبوك راي مفقر اخلنا ولا قربت انه امترفنا ካውዝ ተረፈ ነዚዮም ጉርብስነኦ ኣብ ፌስቡክ ኣኽለና እዩ በግሪ ይብሉ ብርእስኒ ይብሉ ኣብ ኸለና ብማዕዶ ማዕዶዎ ሰላም ዓለይኩም ጥራይ ዘለና ንዚኦም ንስኹም ኣብ ዓድኹም ንሕና ኣብ ዓድና ዓዲ ደለና ክብራት ከባቢራ ኣለ ክብሉ ደሊ ትተሓጎሰኒ ነገር ናይ ዶክተር ኣብ ዕድመ ጥዕና ንሃቦ ኣኽቢርና ክብረት ሃቦ ንሕመን ክነኽብረየና ኢትዮጵያውያን ሕጂ ንጉዕዘና ምስኦም እዩ እሱም ኣብ ጎንና ናብ ጎንና ኮይና ንቅድሚት ከምቲ ፕረዘንት እስያስ ዝበሎ ኣዝያ ከቢድ ሕርያ ከውሲድካ እንዲልዎ ዶክተር ኣብይ ተቃሊስዎ ሕርያ ዝወሰዶ ተዓዊትሉ ክኸውን ዮ ዶክተር ኣብይ ብጣዕሚ ተዓዊትሉ ክውን ተስፋ ገብር ብዝኾነ እዞም ጃንዳ ወያኒ እዚ ኩሉ ሽም ኤርትራ ኣፍሪካ ቀሲንካ ይተሓድር ራይ ክብሎም ዝደሊ ብካልኣይ ነገር እንታይ እዛ ናይ ኢትዮጵያውያን ብሓባር ኮንካ ምጓዓዝ ንፀጠላ ደቂር ንሕና ንፀላእትና ምስ ኢትዮጵያውያን ጎረባብትና ምስ ደየለ ዓለም ደየለ ዘይተፈጥረ እንስሳ እንድሕር ተፈጢሩሎ ኢሎምና ከድሕነኩም እዩ ምሳኹም ኮይኑም ጎንኹም ጎን ኤርትራ ጠጠው ክብል ተለና ክንብል ኢና ክንብል ኢና ድበለ እንተበለ ሰብ ኣይግድሰና እዩ እቲ ዝመስሎ ክመስሎ ክእል እዩ እዚ ስቕልካ ተማሽተኪንካ ኣይናክድርን ኢና ንሕና ግዳፈትና ልክዕ ለዋሃት እንዲና ስለዚ ኣብቲ ምግዳፍና ግን ንዓና ንዝጠቕመና ምሽ ዶክተር ኣብይ ኢትዮጵያውያን ጎረቤትና ዘይጎረባብትና እንተኮይኖም ውን ዘይንፈልጦም ዓሌት እንተመፅኦምና ውን ጠጠቁ ንብል ኢና ምስኦም ንፀላ ኢና ካብ መፈጠሩ ኣትሒዝና ከምቲ ምስለ እንዲሉ ወዲዎ ደሎ ዝጅግና ነቲ ምስልና ፈጢርናዝፈጠርናዮ ክንቆትሎ ፀገም ስለዘይብልና ክንቆብሮ ኢና ብድሕሪ ሕጂ ከዓ ከትስእ ኢኹም ክትስኡ ፈለክለክ ክትብሉ ኢኹም ከም ኣመልኩም ዶ ክመፅመፅ ጁንታ ፀሪዮም ኣይፀሪዮም ኣነ ሓንቲ ነገር መልእኽቲ ከድፋ ደሊ ዶክተር ኣብይ ከቢድ መልእኽቲ የሕሊፉ ትማሊ ኤሌትሪክ ዘለናዮ ትብንጥስዎ ቴሌፎን ተዕረና ትብንጥሱ ኣብ ውሽጢ ኮንኩም ሲ ኣብ ውሽጢኩም ዘሎ ጁንታ ንሕና ፈለይና ክነውፅእ ንክእልና ማለት ጠቕላላ ንስኹም ጁንታ ኢኹም ኢሉኩም እዩ ኣነ ክገልፀናኩም ኣጋላልፃ ልክዕ ናይ ደርጊ ካይደ ከይዲ ተናዒቅኩም ኢኹም ተጋሩ ኣብ ልዕሊ ኤርትራ ክብረት ስለዘይገበርኩም ክብረት ኣይተኽቡን ኢኹም ብድሕር ሕጂ ከቢርኩም ከዓ ይትፈልጡን ኢኹም ካብ መሰረቱ ኤርትራ ኣኽቢራትኩም ኣብቲ ናይ ቀደም ናይ ደርጊ ንመለስ ይብሎም ኣብቲ ናይ ደርጊ ግዜ ዘክርዎ ኢኹም ዶክተር ኣብ ከዓ ከምኡ ኢልኩም ትማሊ ጁንታ ስለዝኾንኩም ስ ካብ ማእከልኩም ክነውፀኩም ጣዒትናይ ንውድእኒ ኢልኩም ስለዚ ከምታ ድበልናኩም ሳንዱሽ ክትኮኑ ኢኹም ንዓና ክፊኢኩም ሰራዊትና ክፊኢኩም ተሓድርዎ ትጥቅስዎ የለን ተደፊኢኩም ተጋጊና ሰራዊት ኤርትራ ኣኽቢርና ክሳብ ዘይትብሉ ከዓ ቂምታ ኣይኮነን ምድምሳስ ሚናሉ ካብዚ ንላዕሊ ክብሎም እየ ዝደሊ ማዕቢ ናይ ብሓቂ ገላብጦም መቸም ንስኻ እንድሕር ኮፍ ኢልካ ርእሶም መንጨረረው እንዲድሕዞም ከጉርዑ ጥራየ ዝደልዮም ጋም ፈፉው እየ ዝደልዮም ማዕበል ብጣዕሚ ኢካ ትሕጉሰኒ ጁንታ ክተልዕሎም ከለካ ወረኽ ከምዚ ውንጀራ ማይደሎ ወንጀር ወንጀር እዮም ዝብሉ ይዕገርግሮም ከምዚ ሕማም ነብሶም ዝፃወተሎም እንዲ ስለዚ ነዚኣቶም ከተብለለ የደሊ ከተወራርደለይ እዚኦም እዚኦም እዞም ሕሱራት እዚኦም ሲ ክሓስሩ ኣለዎም ሰራዊትና እንዲም ተንኪፎም እዚኦም ሕጂ ከዓ ናብ ሃገራዊ ድሕነት እገዳ ጌርካ እዎ ኢልና እንዲና ኢልና ሰራዊትና ኣትዩ ድኳ ኣቢልኩም ንሕና ድፋዕና ህዝብና ነኽብር ከማኹም ብገንዘብ ህዝብና ኣይንሸይጥ ከማኹም ብገንዘብ
مس معرباوين عين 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 الخبط هز نحنا نهزبنا المرحتنا سلازي أقرأوا نحنا تأكدوا مالت تأكدكم من أخي مسلكم نحنا أقرأ لميدنا هنا أصلاً على ما ينتهينا سلزقون كرمين عن فوتو سلازي نحنا حجوين دقيمة دقيمة هزبي أبطرا خلوز دلي مس إيتوب أوي عنكوينا جونتا كساب مسر مسرته زي كونت راي زي كونت أب هاجرنا كمان كم إيتوب أوي عن ناين فوتو منينا نحنا هاجر تقرأوا يزب هالدورد جونتا كم إيطاليا ودي كنا كم حدث تقعدني أنا إيطاليا هنا خنفضة فتيهم تقوليكم واحد هو يصير نقطة السقم تقعدني أنا إيطاليا أمر كم إيطاليا وين إيرتوان عين فضكم من ناحية بلاد دلي مع بلي بزقات أمزين زي دوات أزرلها أنا بتعمي مسجن حزبريات بتعمي آخر يعني أنا حزب جدة نا إيرتوان متحجزي وأملنا سلا دوعة وعكوا يوم مع بل ديسمعوني رم سميعن ترى موت أجمعكم دا دي سمعنا نيرنا إلان كدولات جميرا كبرت هابكن هابكن عن ملأخت بس إحنا اللي بللي كبرت هابللي نزوت أخنو أتكالكن نحنا من سنة بباويان كم تسهل ما حفتنا دولتون نزول قزينا هم حقزون بركة من قصتهم هاللوهم من قصتهم سلزلوهم بعلو ششاينا ناتا دفأس لازمة تدلو كابانا زدولي لي اللي نقل أفتازات انكر تخونات هالدلاس ذكروا من أخواتنا بأيمكم الناسي بليس نزي أسنا تحقاق زي خبون تدلي نجاهم إيرتراوين نزم حوات ناسي انتا غيرنا لهم زي كونسي انتا كن قبرو انتا غيرنا لهم زي كونس مقبرو لهم طرايب عجز لازوسي إذا كان ولا عسر تأصي عسر أصي حمزة أصي كلا غيركم ما يتوصلوا سلاز بليس يخلوكم زدلي هزبي إيرترا قبر كيتب هالي يتقبر طبعا يقن برام بسا حجوين كم قدمك نمكتهم يخل زدلي معبلي مكتوا هزبي إيرترا قبر كيتب هالك سلا تقبر حجوين نزوم سنة أبا باوين نزاف اللي متجمي رازلا كساب تودع عفيري بجن مصر أنا أمانا خري أسلا زخنا قبرتي عربل معبلي كبرتها بلي كبرن موس النسوة أثنا نرابع جنبار تعود عودنا حفاش قبل يزدلي يقني لنا يتهوخ كنا قرب موس راح سبتون كي صور صور مع بالك بشكل لا ينام عزيزنا مسكنا كي كبرت هاي thank you very much thank you حري شي okay أتران كده مركم تنتهي فرات مود حريو زنا يسلام وصل في قرب وصلنا يا نحلف تنتهي فرات مود كده مركم hopefully ليس سمع سبع سلازلو نعم كنا سمع ما بحريو تا نايس روا سلف تنكها بنيا بعوضات نخن زازمو أنا بس سو أب سويدن دلهم إرتواين ولا من نروي دلهم وين يريد سلته ما حضرون يريد رخو بوائهم أب نروي دلو تليفون كتبوكم تخريع يريدا لذي يريد أسفها إلكم نايس سويدن بادو بادو أربعة عن شديشن سواء عن سلستن سواء عن حمشن أسران أربعة سوسان سلستن حدا إذا ناي سويدن تلفوني دحريو ناي تليان لكم ناي تليان كأب تأييو بارلو يوب صرتو بادو بادو سلسان تشعة سلسان كلتن سواء عن أربعة أربعة شوعة سوسان حدا أربعة ناي عد إنجليز كدستر إعلاتكم بعد شو عتة تسعة عن حمشين سمانين شومنتن سبعة عن شومنتن سالسان شديشين شديشتي عاد إنجليز نيريات زيد تمر صلاتكم زخ زارب تنحى ناي زيدهم تلفون بعد حمشته سبعة عن شديشين حمسة حمشين سبعة عن أربعة سوسان أربعة نيو ناي جدة ناي ماما فريتا ويتقالت فريتا لكم بعد حمشته بعد تسعة عتة سبعة عن سلستن سبعة عن أربعة بعد خليتين ناي جدة كل نيريال وين لنا عبدت لكم كدولة خليكم بارو بارو تسعة عشر دشين سوسان حمشين بارو بارو أربعة عشر وعشرين تسعة عشر ثلاثين سبعة حدني أب كندا وين لنا نبى با محرات أب ترونتر لكم أربعة حدن أربعة حدن سوسان سوسان شومنتن سوري أربعة حدن سوسان شومنتن سبعة حمشين عشرين ثلاثين شومنتي كلكم إيه أربعة حدن سوسان شومتن تسعة شوعتن حمسان كلتن ثلاثة شومتي نايبا بمحرتاب دقنا ناي كيتشنر لكم كندا يزوين عسر تخلطة عسران شدشن سوسان عسر تخلطة عسران شدشن سوسان شومتن نانو سوري كدقم لكم ناي كيتشنر ناي دمت او مبرهاتو حدرائيو ميتن عسران كلتن سوسان شومنتن اندقنا سوسان شومنتن اندقنا عسر تحاموشة عسران تشعاتني اب كالي قاري دلوهم يرتراوين
ካልጋር ከዓ ጥቡቅ ትኸርለኹም መንእሰይ ሲራቅ ፀጋ ኣለኩም 14 ባዶ 3 88 እንደገና 88 ባዶ 3 7 እዩ ናይ ካልጋሪ ኣብ ጀርመን ዘለኹም ናይ ሳልማ ኣለኩም ባዶ ባሮ 49 15 21 29 79 76 3 እዩ እንደገና ኣልማዝ ደበሳይ ኣላትኩም ኣብ ጀርመን ናይ ኣልማዝ ቴሌፎን ባዶ ባዶ 49 15 77 62 10 89 እዩ ኣብ ሙሉእ ኣሜሪካ ዘለኹም ከዓ ንፌቡክ ትረኽባ ትኽእሉ ኢኹም ናይ ፌቡ ቴሌፎን 319 ባዶ 5 76 43 እዩ ኣብ እስራኤል ዘለኹም እዮብ ተክለ ሃይማኖት ኣለኩም ባዶ 5 43 53 58 ቴሳ እዩ ኣብ ፈረንሳ ዘለኹም ናይ ሰሚር ኣለኩም ባዶ ባዶ 33 61 95 ባዶ 3 ባዶ 5 8 እዩ ኣብ ስዊዝ ዘለኹም ከዓ ናይ ኦገስቲኖ ኣለኩም ናይ ኦገስቲኖ ርእሶም ቴሌፎን ባዶ ባዶ 41 78 23 55 69 6 እዩ ኣብ ኣውስትራልያ ዘለኹም ሳምሶም ኣማኒኤል ኣለኩም 61 41 14 27 36 3 እዩ ኣብ ኡጋንዳ ዘለኹም ወይ ኣብ ካምፓላ ዘለኹም ናይ ኦልጋ ኣለኩም ናይ ኦልጋ ቴሌፎን ባዶ 7 55 96 56 94 እዩ ኣብ እስራኤል ዘለኹም ካልእ ናይ ሃብቴጋ ፀጋይ ዕቕባዝ ኣለኩም ባዶ 5 46 18 75 86 እዩ ለዚ ዜና እንተን ቴሌፎናት ኣብ ከይሓልፍ ኣብዚ ሓፂር ግዜ ፀብፃብ ክንህብ ኢና ድሕሪኡ ነዚኣ ዓፂና ከዓ ናብቲ ዝስዕብ ካልእ ናብ ካልኦት ስነጠዋኒ ክትሰግር ኢና ማለት እየ እዛ ፊልሚ ግን እታ ጎልናትና እታ ፊልም ትውድእ 75,000 ናቕፋ እያ ትውድእ ሾርት ፊልም ስለ ዝኾነ ለዚ ነዚኣ ሓገዝ ክንገብረሎም ብብሄረ ትግራይ ስለ ትስራሕ ደላ ንዕኦም ሓገዝ ክንገብር ናይ ኖርዌይ ንዮዲት ኣስፋሃ ድሓ ንክኸዋ ሞ ኣብቲ ላዕሊ ናይ ኮመንት ሴክሽን ኣሎ ወይ ናይ ፔን ገር ኣለኹ ናይ ኣብዚ ሊብኣ ተይር ኣለኹ ዮዲት ኣስፋሃ ኢልኩም እቶም ናይ ኖርዌይ ክትረኽባ ትኽእል ኢኹም በዕላ ክተማሕድሮ ትኽእል እያ ንኩልኹም መንስያት ኤርትራውያን ብልቢ የመስግን ንኩልኩም ህዝቢ ኤርትራ ብልቢ የመስግን ገለገለ ሰባት ይሓቱን እዮም ኣብዚ ምዞም ኤርትራ ልብሎስ ሓቢርኩም ደይ ትሰርሑ እዞም ኤርትራውያን ገለመለብሉን እዮም ሓደ ሓቂ ክነግረኩም እየ ኩላትና ሓቂ ነግረኩም እየ ማለት እቲ ሓቂ ሓቂ እዩ ንኣብነት ኣረጋይ ሓጎስ ዝገብሮ ዘሎ ፅቡቅ እዩ እቲ ሓቂ ተዛሪብካ ኣብ መገዲ ባወርድ ሕጂ ዝገብሮ ዘሎ ፅቡቅ እዩ በዓል ኣረጋይ ሓጎስ ንሓሳብ ናይ በዓል ኣረጋይ ሓጎስ ግን ቅድም ተሳዒሩ እዩ ምስ ናይ ወያነ ተስዒሩ ስለዝተሳዕረ እቲ ሓቀኛ መልክዕ ንልብ ዝገብረ ኣለዉ ናይ ኣረጋይ ሓጎስ ሓደ ነገር ዝፈትዎ ነገር ኣሎ እሱ እንታይ እዩ ነታ ኤርትራ ትበሃል ሃገር ኣዋጋ ዕዳጋ እዩ ፅቡቅ እዩ ሱ ግን ነቲ ንሕና ንክተሎ መትከል ልክዕ ናይ ህወሓት ገብሮ ዝነበረት ንምህራም ግን ብዙሓት ሓይልታት ሰሪሖም እዮም በዓል ኣረጋይ ሓጎስ ምስ ብዙሓት ሓይልታት ሕጂ ካብቲ ሕማቅ ትደሓ ናይ ሓይሽ ኢልካ ትገብረሉ ፅቡቅ እዩ ርድኹም ብጣዕሚ ፅቡቅ እዩ ግን ቅድሚ ሕጂ ዝክተልዎ ዝነበሩ ኣካይዳ ዘይእሩም ኣካይዳ እዩ ዘይእሩም ኣካይዳ ማለት ንመንግስቲ ኤርትራ ንምህራም ስም ዝኮነ ነገር ስጋብ ብሱዳን ኣፅዋርእቲና ንሃርም ከምዚ ለና ድብሉ ዝነብሩ ሰባት እዮም ሕጂ እንታ ኮይኖም ቃኖም ቀይሩ ኣሎ መትከል ስዒሩ ኣሎ ናይ መትከል ናይ ህዝቢ ኤርትራ ስዒሩ ኣሎ ህዝቢ ኤርትራ ስዒሩ ኣሎ ተረዲኹም ስዒሩ እዩ ግን በዓል ኣረጋይ ሓጎስ ከምዚ ገረወኛ ወይ በይኑ ዘሎ ቢንቶ ኦ ተልካ ኦ ድብል ተመሊሱ ድምፂ ዝበካ እዩ ዋላ ሓንቲ መርገፂ ክስታ ይብሎምን ሕጂ ክስቶ ከምዚ ኢሉ ኣሎ ገለመለ ደይኮስኖ ከምዚ ኢሉ ክልተ ሻዕ ደዛርቦም ዘሎ ክልተ ሻዕ ደዛርብ ዘሎ መን ተልካ ትመትከል ናይቲ ህዝቢ ህዝቢ ኤርትራ ስዒርዎ እዩ ተሓለፈ ቪድዮታቶም ስምዕዎ ብሙሉ ተፈቲኑ እዩ ድሕሪኡ ክተሮም ከላ ኤርትራ ወይ ሞት ብሉካ ትሪ ተላ መሬት ቀውፅ እተኮይና ኣነ ኤርትራዊ ይብሉ መህደሚ ምዕቆብ ላቶ ካብቶም ካልእ የሓይሽ ዶ የሓይሽን ፍርቃን ካብቶም ስቅ ኢሎም ፀልማት መፃኢ ዝኮሩ የሓይሽን ፍርቃን የሓይሽን ፍርቃን ምስዓደ ቦኖ ኮይ ተጋዳላይ ኮይ ናይ 70 ገለን ተጋዳላይ ወዲ 60 ገለን ዓመት ኮይ ናይ ቀደም
كلام ناس إنها تير تراكو ثلاث ساعات يجرو سيبل رديهوني ناس إنها تير تراكو ثلاث ساعات كرم ناس إنها سمعني عن كذا شهر شاي ورا رهادي موند حرك تخيرسي جس إيماجن جوره سوسات هات دقض إله مرلا مالت حجي كابتي محمى تدحنا حيش of course تبو جن نت متكل نت منجستيك هارمو زي فوتن وغرغاري لن مش بعال مش مسرح نيرا بحاري سريح نيرا يلكا مش بعال زي ود بولا زي مش مو زي دي سلطون مصو مسرح نيرا يلكا تا قبرو مصو مسرحو تا قبرو مصو مسرحو مثل زي جون بلاشيون قلتو لو زي سويلو نمراي تقم قنقا مثل مصو مسرح تا قبرو مصو مسرح زي مصو زياتو قوان تاري يرا مس كلهم تسرحو ولا مزا غالطور إذا وانت عالم إذا سويدن دللا بمرهاني تنكاسا حساب تقرأوه تتخون حساب محاري تتخون مشاء الله إذا مرهاني إذا وانت عالم ترديهمني أبا تتأني سادة متأتني يرتراخم بلينيت تتخون حجي حساب بلينيت حساب تقرأ تتخون أدودي هذا بحر ولا قلة أبا أدي أتتأني سادة متأتني أم حراي بوا أدي أتقرأوه تيا تسو يرتراخ دي ملكة مثلا ويسو رحيم تاهم لكم دي حجي كل فتينو تمتكل تسعيرو سعيرو واتي مالتي ماسي تمنقستن هزمن إرترا سعيرو واتي حجي كلها فاحمشت ولا لا إرتراونا تي ولا لا تصبو مرحبا تردي أمني ماسي تا إرترا ناي كلها تنايا نهوتي نهاتي ناي تحاليا ولا ناي تشي تور لا تحقر أبزا حجي قزي كل إرتراوي تردي أمني بحادة كعير له هو تصبو كسرح لنا بحادة نتهجر مالتي جين لو متزاربو انا سرس على 4 تزارب كون حنت قاليا لو متزاربو صباح دي زاربو تخوين تراست ريت غبرت هون قال لو متزاربو صباح قلبت يقول مستم دخي تخوين جين ترغم دو بحر يقولون زم سازياتم حل ما يحل مسنتن صبو كزارب كله صبو تزاربو لو سغاب دي جمهور تبر مالتي كحمه كله قوي لو ما جميرو تبر مالتي جين كان زي مين كست أكترس كون كاختريو ما يكون كان نعنا زي قدر سنة نبحك كل سب فوكس قبل زي قبل زاح بزاح بزاح حد جزء من ساعة إرتراينا لو which is حمشي عسر حمشي نبلوم زي كعسر شو من تعسر شيء عت تحت عسر حارن لو أياس ينوم لو مو العالم نزي أم تقامن دقافن كت تصوتهم يقول كان أي ليه خانه ما يدلي ناني نزي أم بوليتيكا هات تصوتهم يقول كان نزي أم إرتراينا دس دبولا مكنو تردون دز دبونا مخونو زوم من سياسي أتمنين دخونة إرتاو تسقع خونه بقبة تردون بانديرا قرمي سعشو تردون دللا يمخونو بوليتيكا يليهم أنا نزل بفلا زوم حمشين أسرع حمشين حجي إرتاو أنكو خونه يزيل اليوم بري تاو أنتو خونه دقف تخونه يزيل اليوم يا إخوان إرتاويم حنتي إرترا شدش زواد دللا تشعته بهير دللا ها قرمي زتن كفت على يوم تردوني هاقولهم زي تنكفت عليهم. دم أنا سيكون مخن الدغ يا زردي. زم نحمشين عشان حمشين علامة سوسي بحاتيرو. زي بوليتيكا اليوم نيك مهار لهم صرح لهم بملو كبر لهم. جن زي أم هاجر تهاجر يا بوليتيكوم. إيرترات بعد هاجر لاتهم. شديش زوالهم تعات بهير لهم. نعوز زي تنكفت عليهم. كابزوت أي جن كم زي سائل كذا دقافن تتصاطن كذا تصاطن يقول كذا يومكم حيل نهاتهم نعم كم زي بدلهم كم دلوا خاطك برا ماله زي ما سوا زي أتوقع ده حالته ترى لهم أكسجين برو ترى لهم قلب برو كم دلوا تقبلوهم كم دلوا زوجنا يرتراوسي كم زين يوم كونهم زي أم سري أم قلبنا اللي يكون جس كم دلوا تقبلهم كم دلوا ما تقبلهم ده حريق هذا عريان تخليها ترى دومني كم زك عيت دهارلوهم عيت عين دهارلوهم ما لا تحجي تتريف النار اللوس نوع محق أفن بري تهجر تعويتي من قصة تعويتي زبير ترى تعويتي كله تعويتي تريفهم النار اللوجين حواتنا اللو حواتنا أحواس لذي يقولكم ويا حواس لذي يبنهم ريكون زم كل عياتهم يرتواني لذي زم من سيا عياتهم يرتواني كم دلوا تقبلهم نحريه دس دولهم تام هيرم دس دولهم خون قاموا اليوم فريتهم قاموا كده قف اليوم فريتهم دقفوا جن يرتوان خون ترى حق زوم على تيه لذي أبزيا خلني سر حق بع اليوم اليوم قلنا ما ليتولهم بقبل خزارب حجي بقطع خزارب أب سوشيال ميديا أبزنا جنبار تيك توك في اللاي على تيك توك كذا زي باللي أكون أبزد ناي ناي تيك توك بصرح ورا اللو ويبز فيسبوك بصرح ورا اللو لعلة عبي زمان سياحة من وين دير إرترا لعلة صغيرة مرة اللو
بزخونه درفت هدمت مجمع رجزي كل حركات اليوم الصميم. أطول ترد لو تراك قليل يكون. كان مثلا ساعة عمت أربعة عمت كم زينة برا. بانديرا نخط حزازي تحبي خاطو زال ينيرو حليفنا يخوم وحليفنا. الجمع درخ قال تغير له. تير تراوي ك ك بهاجر في كيرد الله يخون قبى. ماشي ك كم يخون الروجين. زخونه من أسي زخونه حزبي ويزخونه هاجر ويزخونه أبو ولادي حاو أي حفتي نزوم سوازياتهم we have to protect and go from كم دلوا كم دلوا بس أكسجين تغير حدا كم دلوا تقبل له كحل في تأكسجين غير ورا لسه كحل في تبعه نجوا نخري أو نفسي لسه يقبلوا من خدي مالتي حج كم دلوا تقبلهم أنن سدرا يقبلهم ترى ديهم كومينا سهرة خمسة هرنا قدم شيء ما شيء عجب دبل ولادي جدا كم زي ولا أنا نتدي تسوتيه قال ما لسه كم قال يوم كنا يتشين كات مروي تقوم لهم قال يوم كم كيفات تقوم لهم قال يوم كبزحنا قرار لهم عجي رأي كلهم نحر عشرة عامات حمش عامات نهاتهم دستني نخم معلو ترى خن صوت هذا لنا مالتي مناتس يبلنا نحجي تو واحد لبهل تعالي تقوم لبهل وثا يلم بوثا ولو تقوم تلبهل يلوم ديلو علو خن لين خدنا تدم بفتح لبهل لما تقري دم بستايل بده كل ريوهم يوهم ماسي كله حجي بزح حصول ليت فلتو أنا خزارة وياكني حجي ساب زي أفوكس نكبره تخليتي ماسي كم زي حق حق ماسي كم زي كولو الكاتب بايو كان أسرع وصل في خنوة تخلنا غير ثروان أمنها عبدنا أبزهد أبزلنا يوم هاجر مسيتيب يعني سلام وصل في خنوة تخلنا نيتا هاجر نيتا نيتا إيرترا نيتا هاجرنا نيتا إيرترا تبهر هاجرنا إنت سلام وصل في أما حارو بخلتنا نقدر يوم حدنا محارو مسيلو نتي منجستنا يا أب سلطان دولو منجستي دقفو مسيلو نايويا أنا فقر ديوت الله محارلو ترجعوني نتي سلام وصل دقفو مسيلو نايويا أنا فقر جن ديوت الله محارلو نزي نسلام وصل في دقفو مسيلو إير تراخم هاجر دي أمن الله محارلو دي أمن الله إذا حكي حكي يكون بي إيرتراس كم هاجر بقى كأي باراتين إيرترا كنهانا قلر بلوسي بزحتها له نزيهم كنا لليوم قبى ماشي حدا سبي تبي أو سيمبل نزوم نسيها ثانية تعرف لهم إيرترا كوا أكالي تبي أنا راتي لهم خاصي تبو أكالي تبي أنا معس بس عملت مرات قدر قلتها لهم خا تبي أردم كحلو تبي أتا جزء أي تفلتني تبي أساعي تجزء تن أفريقيا ريت جزء هاجر تبي أنا بلوها قرن تبو أي تجزء أخمن تبو جعانو وما يرتر عن حرها قرنات ولا طهونكم نحنا قا تجزينا قاينا سلست ميت شحكت عمن سلست ميت حمدكو ثلاث إيت نايرا يرتر هذا بحرها قر تجزيه إتيب أي تجز أي تجز أخون النحر تهلاسي سخ ما يتجز أخون نحنا قين تجزينا هنا كابتر كيس قاب سقاب زو زد أنقى على هيلس لاسد ترجعهمي كابتر كيس قاب زد أنقى على هيلس لاسد تجزينا هنا، سلزين إحنا أنا سخم إحنا نسخم سي يعني فارتني أنا مرة تي، ولا حنت درخة ويني بدنان. حجزك نيو مخارير لي كانيو، نو تاريخ كم زنديو، نو خمر يكون نو جبت تات نو نو نو، إتي بيعت جزيو خمر، تلكام كف كف كجهر معتهم ترى ديهوني، تحت جز أنا نبلغها بقى. تقول هاجر يتي جز هاجر كوي إتي بيعنا بيبلغها تبو، من إحنا تجزينا كوينا. كاب جز كاب جبسيس كاب تركي كاب تركس كاب ها إنجليز إليان جلمرس كاب هاي لسلاسة تجزينا إرتره تبعها غير بمجزات راح على فتها غير يا حرينا برا سيمبل ترى جهوني حجي بزح مز حفظ مجنس عليه اللي كاني تعب لكم ده ليه سلام الله سلفكم وتخلنا نزلنا جرازون كنا استوعب القبة نحنا حادث على عيسى نزلنا ناي ويانا دبهل حواحد دبهل جنتا دبهل حادث على إيروني يتبقى على أي نظرنا أفريقيا على أي إرتره على أي زيوم دفري وود حسوه كا كان عبد جو خوينا من حسوه حيل اللو نهاتهم كم زي نجنتا حيل اللو نزيوم دحسوه حيلي نتا إيرترات بحال هاجر سلزتون كفوا نتا إيتيبيات بحال هاجر سلزتون كفوا بحبار سلنتن كف دلنا يعني نوتس دلنا بر إيتيبيام خوينا ما تهيكون ده حريز خوني إيرترا وند حركم ليستاتو يسك زارب قبة ترى يوم ماسي نايب ناي غوندر دغورو انا دحمن غوندر دغورو عمتاوي ايرتران ايتيبيان حدا كارتا غوروم سو الى ديزار تو هندسب اب فيسبوك صحيفكا يكونن اب زوخونه سلاما وسلفخ توتخلهم ويكون وتخلنا
እቲ ተጻሒፉ ደለው ከነለለ ግባ አውቶ ኮይኑ ይወር ኤርትራን ኢትዮጵያን ሓንቲ ሀገር ኣብይን ፈለጠ ኤርትራ ኢትዮጵያን ሓንቲ ሀገር ኣይኮና ነንበይነን ሀገራት ኢና ተረዲኹምኒ ሕጂ ውዲ ፅሕፍሲ እንታይ ኢኩም ፅሒፍዎ መጀመርያ ፍሪጥሪ ፅሒፍዎ ተልእኾ ናይቲ ሰብ እንታይ ይፅሒፍዎ ዘሎ ሕጂ ከነለለ ግባ ማለት እዩ ናይ ብሓቂ ቶም ኦርጋናይዝ ዝገብሩ ሰባት ነዚ ነገር ነቲ ታቤላስ ሪኦሞ ድኦም ሪኦሞ ተኮይኖም ፅቡቅ ኣልይዎ ደይርኣይዎ ተኮይኖም ከዓ የየለ ለዚ እዚ ፎከስ ክንገብር ይግባእ እምበረ ሓደ ኢና ዶ ሓንቲ ስለ ዝነበርና ሓደ ክንምለስና ሓደ እዩ ሓደ ኢና ኣንድ ሃገር ኣልነበርም ብማርኛ ክዛረቡ ክ ሕጂ ማርኛ ፈሪጠ እንደ ኤርትራ ራሱ የቻለ ሃገር ነው ኢትዮጵያ ራሱ የቻለ ሃገር ነው አንዳንድ ጊዜ እዚ ሰላማዊ ሰልፍ ምታርጉ ኢትዮጵያውያኖች የኤርትራ ሃገር ልላውነት እንታይ ይባሃል የኤርትራ ልላውነት ማይመጥን ነገር ጽሑፍ ምታርጉ ምታቆሙ ይሻላቸዋል እንታ ከምገብሮም ትግርኛ ደይ ሰምሑ እኒኦም ኮይኖም ስለዚ ኩሉ ሰብ ባሕፂሩ ቨሪ ሲሪየስ ኣነ ስለዚ ኣማርኛ ተዝኽእል እኛ ኤርትራ ዋነች እኛ ባንዴራ ዝኖ እቺ ነሽ እኛ ባንዴራ በዚ አንዳንድ ኢትዮጵያውያኖቹ እዚ ሰላማዊ ሰልፍ ምታደርጉ የኤርትራ የምትባል ሀገር የኢትዮጵያ አካል የሚባል ማይረባ ወረ የምታቆሙ ይሻላችኋል እኛ ኤርትራ ዋነች የጋራ ጠላት ስላለን ጁንታ የሚባል የጋራ ጠላት አለን ለሱ አብረን እናጠፋዋለን ጠፍተዋል ከዛ በታታታይና ከዛ የዘለለ ግን ሁለት ሀገሮች እኛ ኤርትራ እንባላለ እናንተ ኢትዮጵያ እንትባላላችሁ አለቀ ከዚህ የባሰ ብዙ ሰላም ስለምንወድኛ ብዙ መናገር አንችልም ብዙ አንናገርም ኤርትራውያኖች እንደዛ ነው ግን አብረ ስለምን ሰላማዊ ሰልፍ ስለምንወጣ አብረ እንዳ አንድ ሀገር ማለት አይደለም እኛ ሁለት ሀገርን የጋራ ጠላት ስለአለን ብቻ ነው እዚ ናይ ወደ ኸላይ አማርኛ ተሰሚዐኹም መስምዐዎ ተለይ ሰሚዐኹም ወግን እና ኤርትራውያንና ምታቁም ይሻለች አንዳንድ እዛ የእናንተ ላይክ ባል ሲደረግ የኤርትራ ካርታና የእናንተ የኢትዮጵያ ካርታ የድሮ የኃይለ ስላሴ ጭንቅላት የነበረው ካርታ የምታርጉት ምታቁም ይሻለች ምታቁም ስታቁም ጥሩ ነው መቋም አለባችሁ እንከባበር ስትከባበር ጥሩ ነው አዘርዋይዝ ግን የኤርትራ የምትባል ሀገር የራስዋ ያላት ብዙ ሰማት የተከፈላት ሀገር ነች ስለዚህ እኛ ተገዝተናል እንዲባል ተገዝተናል እናንተ አልተገዛችሁም ስለዚህ የተለያየን ሀገር ነን ስለዚህ ማይረባ ህልም ዌክ አፕ ከማይረባ ህልም ስትናሱ ይሻላችኋል እዚህ የራሳችሁ ጉዳይ ነው ጁንታ እንደዚህ ስለሚቃጅ ነው የጠፋው ስለዚህ እናንተ መከባበር ጥሩ ነው ስለዚህ እዚ ነቶም ሓደ እዚ የምናገሮ አንዳንዱ የህወሓት ተላካክቦች ስላለው ውስጣችሁ ነው መጥራት አለባችሁ አዘርዋይዝ ግን እዚ እናንተ በእኔ አማርኛ በቂ ይመስለኛል ከዚህ በላይ መናገር ብዙ የኔ የሃይ ስኩል አማርኛ የለኝም ናይ የጂኔራ አማርኛ ሰው እዚ ወደ ሓንኩ ማለት ክትዛረቡ ካ ይግባ ማለት ንሕና ኤርትራውያና ሰው ኢልካ እዚ ሰላም ስለዝደለና ስለዝኮነስ ሰላም ስለዝቀሰ ኢልካ እዩ ኖ ሃገርካ ሒዝካ ምክባር ወዲ ሓወበይ ኤርትራ ሒዝካ ተኸብር ኣዘርዋይዝ ግን ስቂኢሉ ሃተፍተፍ ቀይ ባህር የታየኝኖ ገለገለ ድብል ኣምሓራ ግን ዓይኑ ተኸፍተሉ ፍሊጦ ሃገርካ ሒዝካ እዩ እዞም ገለገለ ሰባት ካ ኣለኹም ስቕልኩም ናይ ኢትዮጵያን ገለመለን ክበሩ ያኸ ክበሩ ናይ ኢትዮጵያ ባንዴራ ዶ ገለመለ ሓደ ኢድ መስሎም ኣንድ ኣደለን ምኛ ሁለት ሃገር ዶ ኤርትራ የሚባል ሀገር አለዚ ኢትዮጵያ የሚባል ሀገር አለዚ አንድ ቋንቋ የለንም አንድ ባህል የለንም ከሱዳን አንድ ሱዳን ያለ አማን ምስልምና የእኛ ትግረና የሱዳን ማነሱ አንድ ነው ያላቸው ግን የተለያየ ሀገር ናቸው ስለዚህ እንደዚህ አይነት ቅጀት ዌክ አፕ እንደዚህ አይነት ጨዋታ የለም
ለዚህ ኤርትራዊ በሀገሩ ቀል ያቀም እኛ ኤርትራውኖች በሀገራችን ቀል አናቀም ለሰላም እንኮፍለ መስዋዕት አለ እንከፍላለን የትም መስዋዕት መከፈል ይችላልን ግን በኤርትራ የሚመጣ ሰው ግን ፊታችን የሚቆም ሰው የለም ጁንታ ከጁንታ መማር አለበት anybody he can learn from junta ትረዳሁኒ ለዚህ ቀል ያለም ታሰ ለዚህ ተጋሩካ እንብህምብ ሀይትወሉ ደብረጽንት ናይ ደብረጽን ኒውስ አውሽ ተሐጽር ግዜ 24 ሰዓት ወይ 30 ወይ 48 ሰዓት ከመጣኩም ኸሊ ለዚ ናይ ጁንታ ወረግን አብቂዩ ሰራዊት ኤርትራ በዓወት አትዩ በዓወት ካ ኩወቲ ለዚ ሱም ሰፋፋህ ወሉ ጁንታ ካ መሬት ሰፋፋህ ይላላ አመሬት ካ ሰፋፋህ ይላላ ሞ ዘወደ ሐንኩም ከምዚታ ክንረ ከለና ወይ ዝኾነ ኤርትራዊ ኣነም ዝኾነ ኤርትራዊ የድብል ኣብ ደገ ዋላ ተቃዋማ ይኹን ኮሚል ሓስብ ኣምኑልኒ ተቃዋማይ ግን ኤርትራዊ የድበለኒ ኤርትራ ዋጋ ዕደጋ ዘይእቱ ሰብ ተኮይኑ ሓቢር ክሰርሕ ፀገም የብለኒ ዝኾነ ኤርትራ ብለኩም ኣለኹ ዝኾነ ዝኾነ ኤርትራዊ ኤርትራዊ ጥራሕ ይኹን እምበረ ኤርትራ ዋጋ ዕደጋ ዘይእቱ ሰብ ንሕር ተኮይኑ ኣነ ምስ ክሰርሕ ፀገም የብለይ ወላ ሓንቲ ፀገም የብለይ ኣነ ምስ ዝኾነ ደ ክሰርሕ ዘይክእል ወዲ ካልእ ዜጋ ተኮይኑ ኣምሓራይ ተኮይኑ ወይ ኦሮሞ ተኮይኑ ወይ ካልእ ክንሰማዕ ይንኽእል ኢና ዝተኸባቢርና ነና ሃገር ኣለና ናይ ሓባር ፀላት ኮይኑ ናይ ሓባር ከነብል ንኽእል ኢና ትረዲኹኒ እንተተኻልእ ግን ምስቲ ኤርትራዊ ሓወኻ ምስቶም ኤርትራውያን ኣሕዋትና ተሰርሓና ዝምረፅ ማለት እየ ኤርትራዊ ኤርትራዊ ኩሉ ግዜ ዋላ ይቃወም ዋላ ይደግፍ ተናሃትካ ናሃትካ እዩ ዘይናሃትካ ግን ኣይናሃትካን እዩ ስለዚ ምስቶም ሃገረይ ድብሉ ካልእ ዜጋ ኣይዶም ማይን ኤርትራውያን ኣይዶም ማይን ክሰርሕ ምስቶም እንተቀረብካዮም ቀይሕ ባሕሪ ዝረኣየ ተኮይኖም ሓራይ እንታይ ኣገብራነ ቅርባ ኣቢልካሲ ኣጆካ ገለገለ ተልካሲ ሓደ ኢና ትብሎ ትኾንካሲ እንታይ ኣነ ክብረተይ ሒዘ ክኸይድ የደሎ ሞ እቶም ኤርትራውያን ሃገረይ ትብሉ ኣይዶም ማይን ምሳኹም ክሰርሕ ስጋብ ኤርትራ ዝበልኩ ማለት እትትኸሊ ግን ብዙሕ ይፍትሓላ ከምኡ ትኾንካ ኢኻ ተኻቢርካ ከ ትነብር ትረዲኹም ተኻቢርካ ትነብር እሱ እዩ ሞ ዝወድሓንኩም ኣብ ቀፃሊ ክንራኸብ ኢና እዚኣ ሓንቲ ደርፍላ ከድርፈልኩም እሞ ኬፍ ትበኒ ደርፍላ